unmute yourself, David. All right. Okay. ماليش نقول لك نمش. تم تزاتي تناون الله كلهم. لازي ناب حتون ريتون كنكيدينا بستغالة متن كوابي 3 دقائق حتى تاتكم كتعربوا تغيلكم تصبوا تذات أخل جزيا خلو أنان أخل بسب متان عدل كنبو بسترفة ناب حتى تات بغتاغ ناتوينا أدميوغن كابعنتو يتحيزو تصبينا تصنحي ماني دبلومات دول كايو جون علي محمد صالح. اوكي كان جون الله ديو له هو جو اهيد حتصر بالكا تبلنا تبلنا عدل بك الله جو اهيد. في البداية أشكر اللجنة المنظمة لهذا الملتقى الجميل، وفعلا كون الناس تلتقي وكل واحد يبدي رأيه وقراءته للواقع الإريتري، هذه فرصة طيبة والناس تستفيد من آراء بعض. لكن أنا في رأيي الواقع الإريتري كلنا عايشينه، كلنا نعرفه يعني، لكن للأسف المقاومة الإريترية في الخارج يعني فشلت فشل ذريع، وعدم وحدتنا وعدم تماسكنا هو اللي أمن استمرار لهذه الطاغية، وشعبنا قاعد يعاني في الداخل للأسف. يعني ما قاعدين نشعر بمعاناة شعبنا في الداخل يعني، وشبابنا أهو اللي ماتوا في الصحراء وفي البحار وكلنا عايشين هذه المسألة يعني. وفعلا الأشياء التي تم تداولها يعني فعلا قيمة هي، لكن السؤال اللي يطرح نفسه ما هو العمل؟ إلى متى يعني؟ يبدو الناس أن تتخذ خطوات عاجلة والنظام مكروه من دول الجوار ومن العالم كله، النظام منبوذ يعني، وإحنا حتى ما استفدنا من هذا المسألة يعني. زي ما قال الشاب عواد، حتى نحن ما قدرنا نكشف هذا النظام للدول الصديقة ودول الجوار وللعالم يعني. أضعف الإيمان ما قدرنا نرفع مذكرات عشان نكشف هذا النظام وممارساته معنا شعبنا في الداخل يعني، والناس اللي قاعدين يقبعوا في السجون تحت الأرض يعني. وعليه طبعا أنا 3 دقيقة شوية بسيطة هي وما عاوز أطول عليكم. أنا عندي اقتراح عملي يعني، مهما تكلمنا مهما ناقشنا مهما كل واحد أبدى رأيه، عاوزين خطوات عملية. وعليه أنا أقترح من هذا الملتقى تتكون لجنة وندعو لمؤتمر جامع لكل القوى السياسية سواء أفراد تنظيمات وغيرها، وندعو لمؤتمر عام خلال 3 شهور 6 شهور، وكل واحد يجيب آراءه ونخرج بخطوات عملية. وعليها أنا لكسب الوقت أقترح أن تتكون لجنة من داخل هذا الملتقى. إذا فعلا نحن جادين عاوزين نعمل شيء، أقترح أن تتكون لجنة من عفوا أنا شوية مرشح، من السيد داوود وقيتوم والديسوس عمار إسماعيل علي زميكائيل. تتكون لجنة من هؤلاء الجماعة ويبدو عمليا يلتقوا بكل القوى السياسية الموجودة في الساحة والأفراد يعني. وللأسف نحن اليوم عندنا شباب مثقفين وخريجين من مختلف الثورة بدأوها ناس بسطاء عاديين يعني، وما معقول شعب تعداده 5 مليون يهزم 100 مليون إثيوبي يعني.
ما في تكافؤ لا في العدد لا في القوة. إثيوبيا كانت مدعومة من كل القوى الخارجية يعني. ولكن إرادة الشعب الإريتري في النهاية انتصرت. وعليه يبدو علينا أن نتماسك وما ندي فرصة هذا النظام. والناس يجب أن تعرف أن النظام مخترقنا يعني، مخترق المعارض، عنده معلومات يومية وعنده ناس قاعد يدفع فيهم الملايين من الدولارات يعني. وأنا كنت عملت في النظام يعني، بعرف التقارير اللي كانت تجي يوميا يعني. وعليه أنا أقترح خطوات عملية. كلام يعني ما حيفيدنا، زي ما يقول الشوام ما نبقى حكي، ما نقول ناس كلام يعني. أنا أقترح خطوات العملية، وهؤلاء الخمسة تتكون منهم هذه اللجنة ويبدو خطوات عملية وتصل بكل القوى المعارضة لهذا النظام. وشكرا. اوكي بمجمرتا نتم أدالوتين ودبتن نايزي أخي بازي بتعمي مسجن كله تقراريبو حسابو زقل صلو صبوغ أقات أمي مفتاركم وزا أقات أمي خبارنا مرتابناهم بتعمي زمسجنيو قلنا نحنا كم تقاوبتي سقاب حجي عبي فشلتنا أن مزجبنا زلنا مالت هزبنا أب كبيت سقاي يوزلو فصم كم سب زي نبرو حلوات يزنبر زلو ازي سرعات زي دما كاب كله كاب زاب كبابينا زلون كاب ناي رحقن قربان احزاب يكونوا منغستات وي اهغراو تكالات زتنصق يغن نحنا نزع الدلزيس قابلومي كنتكملو اي كالنا سلازي اتي تواهبن زلو غزي حصير سلازخونه كين وحالكم نابتي جبراوي نجر زبلو حسابي كقرب ناب جبراوي نجر كأتون تدعقينه كابزي أبزي منبرز زلنا ويبزي بايت أبز بوت عز زلنا نحادي هجراوي مسارحي كون الناس خيل هجراوي سلال زسوع شما قل كونه حسابي يقرب نسدما اسمات كم استغاثو داويت قويتهم ولديسوس قرمايكم وين كالوت واسمع اسماعيل علم كالوتون زلوو شماغلا اوصينا ني هصوص غزيه زيهم ني نزي مصوعتا زقربو كنقرب فتو مع انت تسرعات انت دا خوينو مع التاوي ايو سلكوي نافقاومو زقبل اذن نبروز نبرنا قدايو سلازي نسو كمزا عينت تكبارات اي كقوارصن ايو ازي تكبارات زوين يقبرون نيرون ألون سلازي بحسر زبالة حسابي أبزي خدم دم يفوتون السخاء وعلى الحدر زي بلو نزي ناي حبار بايتان ناي حبار زسوع ناي حبار سلال زسوع ساوعيت أب مدم أب وضحو زخيل كنبصحو كنت إلى اللون نايبل يغني اللي نزهبكم نعدل. Okay. Thank you. Thank you. هنقتل أنتوي كيسن يرد مثلا نبزي يدعى بلونير غاب أنتوي ندهر اللي غينو ندهر اللي غا نعغا عدلك بكا أيسي برلبا كيسي قيسي أيسي قيسي ايوه نا الكتريك قداي سلازلو مربي وينا انترنت قداي بزحك هاي كس نحو هاي كليني حد هو انا اندرستاند ندهر اللي قن ندلك نبونا هنا هو رأيو بتي قيسي ندهر اللي غا عبت سكرين انت ازيلو يلون مالتي يري لهن يلن مالتي alright ما نكتسلنا next قبره دخله حتى ريتو ندهر اللي كاب وشتي سلسترايو تقرب كلنا تبق كرم سلامات كلكم أبزي قبل علن تحت نزلكم أجايشين زي جزاز ودبكم سلامتا يقرب لكم سمع الله خدو داويت هو سمع الله تمام أغني اللي مجمر يا أد نقطي نتي أقرار بانتا مجايش
ድሕሪ ባይትኦም እናጠቐሰ ሓው ኣሽም እንዳቐረቦ ብጣዕሚ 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 ፅቡቅ ዝኾነ ናይ ክብሪ ቃላት ከምኡ ዳኣምስለ ኩሉ ክሎም ዘለዎ ኢለ ይኣምን ከምኡ ከዓ ክንገብር ከዓ ተስፋ ገብር እዚ ዓብይ ዋጋ ኢኻ ተሓፍሰሉ ካብ ክብሪ ኢኻ ዋጋ ተሓፍስ ካብ ክብሪ ከዓ ሓድነት ይመፅእ ማለት እዩ ሓዊ ጎይቶም መብራህቱ ክብሪ ተዓደል በቲ ደቕረብካዮ ከምኡውን ከም ወትሩ ሓዊ ግርማይ ነዚ ቋንቋታት መሊካን ኩሉ ከከም ተዛረቦን ጌርካ ናብ ሓንጎልና ክትሰዋዓልና ትገብሮ ዘለካ ቃልሲ ዕድመን ጥዕናን ይሃብካ ንበረልና ካብኡ ሓሊፈ ሕጂ ተን ግዜ ተዋሂብኒ ደሎ ሓፂር ስለ ዝኾነ እውን እንታይ ናብአን ከተኮር እየ ሕጂ ንሱ ከዓ እንታይ እዩ ንሕና ናይ ብሓቂ ካብ ንጅምር ቃልሲ ኣትሒዝና ክሳብ ሕጂ ኣብ ሓርነታዊ ቃልሲ ኣይተዓወትናን ከምኡውን ኣብ ናፅነት ሓርነት እንደካየድ ቃልሲ ዝነበረ ኣይተዓወትናን ስርዓት ናፅነት ካብ ድብዕቶ ባዕሉ ኣብ ምቁዋምና እውን ኣይተዓወትናን እንታይ እዚ እቲ ሪዛልት ብግቡእ ተመዚኑ መፍትሒ ክርከብ ዘለዎ እዩ ምክንያቱ እቲ ናይ 33 ዓመት ተቃውሞና ናይ ብሓቂ ኣብ ምንታይ በፂሑ ክሳብ ሕጂ እንታይ ኣፍርዩ ንዝብል ሕቶ ንዕኡ ከይገምገምና ገምጋም ከይሃብና ኣብ ሓደ ነገር ክንበፅሕ ኣይንኽእል ኢና ስለዚ ሕጂ እውን እንታይ እዩ ኣብዚ ሓለፈ ኣይትድገመኒ ብዝተረፈ ክንገብሮ ኣለና ንሕና እዚ ሕጂ ዘለናዮ መድረኽ ካብ ዝኾነ ዝነበርናዮ መድረኻት እንዳሓለፍናዮ ዝሰገርናዮን መድረኻን እቲ ተሃዋስ መድረኽ እዩ ዘሎ ሕጂ ናይ ዲክታተር ግዜ በሊዑ ዲ ክኸይድ እዩ እንተዘቢጡ ዲ እንተሃዲሙ ዲ እንተኣሪጉ ዲ ክኸይድ እዩ ግን እቲ ዝኸፍአ ካልእ ፈተናታት ቃላቃል ኣሎ ብኢትዮጵያ ነዚ ከዓ ከም ዝሓውና ዓሊ መን ሽሙ ክዛረብ ዝፀንሐ ዓሊ ሽሙ ሃበኒ anyway ብጣዕሚ ፅቡቅ ዘረባ ተዛሪቡ እዚ ንሕና ሕጂ እዚ ህፁፅ ጉዳይና ደለ ኤመርጀንሲ ኢና ደለና ናይ ኤርትራ ዝኩሉ መስዋዕትን ስንክልና እንተኸፈሎ ድፈታትን ልዕላውነት ድፈታትን ይመፅና ደሎ ሕጂ ኣጊዱ ነጊርና እዩ ብዙሕ ከዓ ምድላዋት ዝገብር ደሎ እዚ ደይዓጦብ ናይ ኤርትራ ግን ሓንቲ ነገር ምድላዋት ዝገብር የለን ማለት እዩ ሕጂ እንታይ ኢና ንገብር ኣለና ንሕና ኤመርጀንሲ ውድብታ ቦታ ኣይኮነን ኣብ ውድብካ ነቂፅካ ትመተሉ ጉዳይ ኣይኮነን ብሓደ ኮንካ ከምዝሓውና እንታይ ሽሙ ትገብረላ ኤመርጀንሲ ተኣኪብካ ኣብ ሓደ ትኸደሉ ረኢኹሞ ዝኸይድ ዝፀንሐ ቃልሲ ክሕፅራየ ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ዝጎደሎ ቃልሲ እዩ ነይሩ ስለምንታይ ክስዕቡና ይከኣሉን መካየዳና ሕጂ ግን ኣብ ውሱን ግዜ ዝኩሉ ማዕበል ብርጌድ ንሓመዱ መፅኡ ትሪእዎ ኣለኹም እቲ ቁኑዕ ታሪክ ባንዴራ ኣቦታቱ ኣብ መፃፃ እዛ ባንዴራ ፈሊጡ ንዕኡ እንዳ ኣንበልበለ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ተሳተፎ ቃልሲ ውሕጅ ቃልሲ ሕጂ ከምቲ ዓወት ድብሎ ዝነበረ ኩሉ ገዲፍና በቲ ዘራኽበና ሓደ ጥራይ ፀላእ ዘለና ሃይማኖት ፀላእ ኣይኮነን ኣውራጃ ፀላእ ኣይኮነን ዕድመ ፀላእ ኣይኮነን ናይ ዓበይትን ንእሽትን ዝበሃል ዘረባ የለን እቲ ሓደ ፀላእ ናይ ኩሉ እዚ እቲ ኣብ ኣስመራ ተደኪኑ ደሎ ስርዓት ህግደፍ ገባቲ ብምልክድ ኮረሻ ሕጂ ደሎ እዩ ስለዚ ኣንፃር እዚ ንክንከይድ እንታይ ይጎዲልና ደሎ እቲ ኣጉዲልና ነበርና ንሱ ኢና ክንደስሶ ዘለና እሱ ከዓ እንታይ እዩ ንዝተሰማማዕካሉ ተጠርኒፍካን ተማእኺልካን ደይ ምኻድ ከም ውፅኢቱ ኣብ ጉባኤና እንዳተፈናጨልና ኣብ ባይቶ እንዳተፈናጨልና ኣብ ዋዕላ እንዳተፈናጨልና ኣብ ሰልፊ እንዳተፈናጨልና ኣብ ማሕበር እንዳተፈናጨልና እቲ መፈናጨሊ ከዓ እንታይ እዩ ኣነ ደይ መራሕኹ እዩ ብጥርንፍ ነዚ ኩሉ ዝካየድ ዝነበረ ጉባኤታት ሰልፍታት ይኹን ማሕበራት ይኹን ዋዕላታት ይኹን ኩሉ ብጥርንፍ እንተኣሽም ኣለዎ ንዕኡ ግን ክንምእከለሉ ተሰማሚዕና ከለና ክንምእከለሉ ኣይከኣልናን ተማእኺልና ከዓ ስለዘይከልና ከዓኒ ኣብ ከምዚ ምርባሕ ኣቲና ኢና እሞ
نو حجي تمكرو ريزالت ناتو ترأينا سلازلو كن مكرو لي يقبأ مو نحنا نحدناتنا كنكيد قبأ نايب حكي أفزل لكم حجي ادميكم كاباي جميركم كلنا ادمينا رأيوا تاريخ نسرح تاريخ سريحنا نخيد حد النتي تا تاريخ حد النتي قاعد حمق نقول نقول نتي دفتات النهاجر حد النتي دحمقه نتي نهاجر قبيت حجو ولا لقى حد النتي يدحمقه إذا أخ كلها نفلتين أخن قبرة سلدي دلنا ترينا سلازي كورات حواتي حتي مقالستي نزي بخبري كنت متو نزي قداي زي قداي هاجر إمرجنسي لله خمتنا هيك المحجي أيكون نمو نزيد متصد له ولا له كم تنحنا دحلفنا يو كم أخي حلف حدا أب إيدنا يدلت مفتحي يغني لي حدنا تنقبر. Thank you. ريتو تاتكا خلو قبولي مثلا توم تزاتيتي أبزخونا يخون جزين دحر ملسي ويريتو اختبو تدلي خونكم دحر حاتيتكم قدامنا نعغاتكم كوابكم يو سلازي we'll continue أب حجت قرب صنحتكم ريتو تاتيو تي حادي حالفة مكرونا نمزن وتوت كنتات أبكر منا خمزلو كردانا يقبع كم غتسلتانا تخاء أبتي أقداس قدات زراخبنا مسرت جرنا حابرنا نقال سالنا بحالايو كل ريتو تاتكا قبوليو غنلنا نمغتسال I think ترقام زد لنا مثلا نكا حجنيني أو قرماي unless هو أخلنا unless كنا مهاركة unless خمزي أقداس ناقر نبلات متيو so قرب عرف في الكسرة حداد زارو نقرت اللي كا يركا حفظ قدامنا تكوها بكايف next برهان ولا مريم مرحبا سلام عوداوي كما يتغني سلام دكتور سلام أما عنا مسكنا تي كواليتي جزية زحلفنا يو أبدالاس كل ساعد ذكره زحية زمسجن نقول لكم أحوات أوز رخبكم ناتي سحات صارية زم كل التقدمي يستزاروا دارجا تنكيفهم ما يم تخبلوا حسب قوم الدقيقة كام كيكون لنا كما بقسي لكم زرعالكم وقداي يقولوا ونت هاجر زتنكف قدايو وصوص نت كالله وسحقي معريو زخير قنا عابس أجمال لنا حزباو برسات لنا حزباو برسات يقات من له بفلات هاجر تبرس الله إزوين معريو وصوص النت زحتتيو أنا معالتاوي الرخب أب قداي سدتنياتات سلز ساتف يأويلنا أب زخد كايو يأويلنا يمزولوني تأوياتهم كأخب صحالكم دلي علي يون فرقان حزبنا يسدت زلو تحلق زي بلو حزبي زلنا أب كينات زلوون هاجر سلزلو خاء سماعي بلو كوينو أب عابي سأقامي ودي أزلو زوين حزبي خان دات أخلو أقالبو زي مقبار وين هذا خابتي زي نفعنا له قدايو تمالي أقات أم خوينو هذا أخيوان يرنا مسحاو إسماعيلني مسحاو أسيلني تراحبنا نيرنا أنتي زتمهار كوانت بتمالي أنت استمهار كوانت بالله السخاء أنت يا تبل
أبكفوت ما أدزته الصلاة أكل اللاتهم أبتا صلاة مستراخبنا زنبرنا كله زنبرنا قد محجي زنبرنا رئيته يكون حساب يكون كله قدفنا كاب حدش مدرخ نبقس كاب جراوند زيرو و وندرفول كون دحر تبقش كاس حباراوي حسب ده حسكات خيد الله خمالتي زي أنا عباي تمرتيا حجوين سماعي كله زجازازي بحبرات جركم وصلوا لهم كعام سكفوت ما أدزته زون نقدمي ذا سقوم سراحي في تسريح زلو كالوت كم زي زواس آوين عند حبركة نزات دل زلها سوس النت أبقرب نوعال مدفع كدلي سلازس تخونتات خبر سلاز بلن حد جزيه يشجريه زخون خوينو انتاين مالتي سي حجيوه جزيه حجيو أبزي موائل زلنا إرتراويان تحتتي إنا سقوم تندحر دي وسيدنا أبزي أوان زي زلنا كلنا تحتتي إنا حزب خان دا تفه هاجركا أواقع داقان داودقات لمو صباح زبهاللو ناتي ناتكا زبهاللو قداي كون زلنا أيو سلازي حدرنا زحاوي كرمي زبلا قبر زبلا حدرنا تخبهال زقبو بزحيو حاو داويت زبلكا يعني را أمو حج انتاي نقبر سبل حتى هنا غريب كأخا انتاي نقبر حج أمو انتاي يخقبر زلو أنا سبب انتاي مجمار محاشة مبولكو جزانا قديفنا حزبنا أنا إحنا نوصا ديمونستريت نقبر نوصا نعلم نفلت أبزي جزيه ورار زفلت جزيه حدا نتورك زتفترة نيرو أقاطعم خوينو أنا أبزي حجي إمباسي زلو بيت صحبت ناي إيرا هنسا إيباي زوي أبتو ناي إيرا هنسا بوتا تواهيبني بإرقا درجة حدا ترنا ففتيرنا منقست إثيوبيا ناي دبلوماسي خيلاتات قصيرهم ناتي بروباغندا مسرح جمو نيرو بناهنا وغن مدلاو زبهال نقر أي نبرن مو نحنا توم موياويان بهال بحادة تترنيفنا حدا نقر زي نقبريلنا أو أوفيس تواهيبني خوها هدو جميري بأوروبا درجة بحانت معالتي وصينا تمسنا خنا سمع قرنا بحانت معالتي كلنا بأوروبا درجة حجوني كاليو هاجر هو الرأي صباح دحر صباح عندها بهاله خلص سوق كنبل زي بأوروب بتقدر سنة بودبات زوج عينت بريس ريليز كلمة تقول أخاله خويني يسمعنا عليه كل حزب زوج قالوا خجبر كأكالي نحزبنا أنا ويلو نهاجرنا أنا ويلو كنتات بقوا يتجمرمو السخ أنا بطرنا في خمر حنا أيو إذا حاول قبر زبالو نزيئة سمعي لإيه تسأمبيركم زلخو بس كلهم من رخابيك بزحي دمسجن لما جمر يا جزيء مسحاو ولد يسوس عمار أب كم زيز الرخاب زلخو بزح كتات لكان يرأي حاو ولد يسوس وعنا من رخاب وقعنا يغني اللي كلهم. Thank you Rana. Next up تجرجس جرمانيكا إذا حفاب باللي ترسعي داويتهم من
ግርማይ ዘሚካኤል ኢዳ ሓፋቢሉ ኣይትረስ راي او برايورتي هون بامبر 6 ሚኒት ገለ በፅሐለው ቁርብ دحان بتراي كزارب يا دحان سقم يلا راي يا سلام جزء جن قرب اب تبتاب تغما صبغيو نمنتاي كلهم توم الى محافظ بلهم زلو متان عدل كوهابهم ابتقرقس كتل سلام داوي ثانك يو سلام محضر سلام كله تساتافاي انا ترسوناي عرس داس نداول كسل زقنا كالصر كتني بنصور كاس كله كبهال صنيعي وحبيبنا نسرح زمن سرعات سلازي بالناون سطرح زي كونت شجر بار نحنا وين ما قد صار في جي سرعنا نتي تودي بالسرح زنبرة زملكات كوينو وقت خلقون جيدي وقبل تنايروس زيد مع مغانو يو زلنا يهوت صوت حجز سمعنا انت اليو بوغني جيغاي زنا ايرترا هوت صوت درجي سعرالوك بهالكلو تيسعن حادرون تسمع زنورة قدمي زنورة مترف تسعن حدن تسمع دمصي كاباتو إساسي هصوص مقاورة ግን ዘይተዳለኻሉ ስለ ዝኾነ እዛ ንኣክል ዝወለደት ናይ 2018 ግን ኣብ ብዙሕ መንእሰይ ተፅፅነት ክረኣዮ ግን ጠቢቕካ ዘይስርሖ ከዓ ወል ክትሓሚ ነቲ ዝገብር ዘሎ ኢኻ ትሓሚ ነቲ ውድባት እዩ ዝተረፈ ንኩላህና ዝምልከት ኮይኑ ስለዚ እዚ ህፁፅ ነገር ኩሉ ግዜ ኣብ ክሳድ ኤርትራዊ ምክንያቱ ኣብ ሂወቱ ዝረአ ዘሎ እዩ ኣብ ሂወት ሃገሩ ዝረአ ዘሎ እዩ ዝዓኑ ዘሎ ሃገር ዝበርስ ዘሎ ህዝቢ ኣብ ስደት ዝበሊ ዘሎ መንእሰይ ብምክፍፋል ዕሩኽ ነይርካ እውን ወይ እውን ኣብ ውሽጢ ሓዳር እውን ከይተረፈ ምክፍፋል ዝሰልኽ ኣሰራርሓ ናይ ፀጥታን ምስጢርን ኩሉ ኣሰራርሓ ናይ ሃገር ኣብ ርእሲ ኤርትራዊ ምስጢር ይኸውን ነቲ ዝምልከቶ ህዝብስ ምስጢር ይኸውን ካልኦት ኣብ ግዳም ድዮም ካብ ውሽጢ ግን ናይ ምስጢር ፀፈይቲ ይኾኑ ስለዚ ንምጥቕላሉ ብዙሕ ዝረብ ስለ ዝነበረ ሓቂ ናይዚ ሓቢርካ ምስራሕ ህፁፅ ንምፅብፃብ እውን እንታይ ዓይነት ደረጃ ተገልፆ እቲ ህፁፅ ከቢድ ዘሎ ስለዚ ምናልባት ናብዚ ሰላጢት ኣካል ኣነ እውን ዘለኹላ ዘሎ ስራሕ እንድሕር ከመልክት ኮይነ እዚ ህፁፅ ክኸይድ ዝኽእል ንምንታይ ናቱ መሳርሒ ኣዳልዩ ስለ ዘሎ ናቱ መሳርሒ ኣዳልዩ ስለ ዘሎ ነቲ ህፁፅ ሓጋዚ ኮይኑ ይረኣየኒ ናብ ዝርዝሩ ከይኣተኹ ትማሊ እዚ ዶክተር ብርሃነ ዘመስግና ዝነበረ ምሸት እውን እቶም ክልተ ተዛረብቲ መደርቲ ኣባላታ እዮም ኣባላት ናይዛ ሰላጢት ስለዚ ብጥኑፍ ኣተሓሕዛ ኣካል ቆይማ ምህላዋ ክሰፍሕ ዘለዋ ምዃና ስራሓ እውን ክሰፍሕ ዘለዎ ምዃኑ ዝተረፈ ተጀሚሩ ምህላው ዘይተዓፅወ ስራሕ ኣሎ ዝተጀመረ መረጋግፆ ክኸውን ስለ ዝኽእል ስለዚ ናብ ዝርዝሩ ከይኣተኹ እቲ ቀንዲ ዓቕሙ እቲ ዜጋ ዝብል ምስለ ስፍሓቱ ንበል ኣብዚ ውሽጢ ሓደ ዓመት ዝረኣናዮ ናይዞም መንእሰያት ማዕበል ካብቲ ተወደበ ኣካላት ወፃኢ እዩ ዝተዓፃፀፈ 3-4 ግዜ ካብኡ ዝተዓፃፀፈ ሕጂ እውን ኣብቲ ዘይተወደበ ዓቕሚ ኣሎ እታ ዜጋ ትብል ኣምርና ግን ምስለ ስፍሓት ናይቲ ዓቕሚ በየሎ ብዓቐን ይኹን ብብዝሒ ኣብ ስፍሓቱ ኮነን ኣብቲ
ልኡላውነት ኣብ ነደገህ ትወፅእ ከለኻ ልኡላዊ ኣካል ኮንካ ክትቀርብ ሕጋዊ ኣካል ኮንካ ክትቀርብ ተቐባልነትካ ህዝበ ወኪለ እየ ዘብለካ ሕጋዊ ተቐባልነት ስለ ዘለዎ ብንጹር ዘረባ ሌጂትማሲ ስለ ዝህብ በቲ ብዜጋ ክንብል ከለና ኩሉ ተኣሳሲሩ ብዝተፈላለየ መገዲ እውን ኩላና ንሳ ክትበሃል እያ ምስያ ዘላ ሎሙ እንተኾነት ስለዚ እቲ ብሓደ ድምፂ ሓደ ሰብ ዝበሃል ነገር ተኣታትዩ ክብረት ይህልዎ እቲ ዓቕሚ ክጣራነፍ ይኽእል እዛ ነጥቢ እዚኣ በዚኣ እንዳጣቐለልኩም ምክንያቱ ከይሰፍሓኒ እታ ካልኣይቲ ዓባይ ነገር ኣነ ብዙሕ ግዜ የልዕላ እየ ከምዚ ተቐባልነታ ድኹም ወይ ገለ ምሕዝነት ምስኦም ስለ ዝነበረካ ስገግ ዘለካ ዘምስል ክኸፍእ ከሎ ትመልክዕ እውን ከምዚ ብወገን ትስገግ ዘለካ ዝመስል እዚ ሕቶ ምሕዝነት ብፍላይ ኣብ ናይ ህዝቢ ትግራይ ምሕዝነት እንዳተጎደፈ ዝመፅእ ዝነበረ ሓደ ካብቲ ኦፖርቹኒስት ሎስ ዝበሃል ነገር ምስኡ ክተኣሳሰር ዝኽእል ነገራት እዩ ኣምግላድ ወዲ ዓማር ሎሚ ምሕዝነት ዝብል ነገር ዋላ ካብ ትግራይ ጠቒሱ ኢትዮጵያውን ታዩሲ ንባሕሪ ይፅውዕ ኣለዉ ተጋጊኹም ምባል ዓብዪ ዲፕሎማስያዊ መገዲ እዩ ካብ ፀላእትና ኢኹም ኢልካ ሁር ምባል ትጋገይ ኣለኹም ክስራሓሉ ዝኽእል ነገር ኣሎ ፀገምና ግን ኣብዚ እዩ ዘሎ እሞ ግዜ ሃቡ ምባል እውን እኮ ዝከኣል ነገር እዩ ስለዚ እዘን ክልተ ነጥቢ እታ ንህፁፅ ዘሰጋግር ኣሰራርሓ መሰጋገሪ ኣሰራርሓ ድሮ ዓሊማ ስለ ዘላ ኣሰላጢት ኣካል ንዓ ሃይላይት ክገብር ከም መሳርሒ ምስኣ ኮይንካ ሓቢርካ ክስራሕ ዝኽእል ነገር ምዃኑ እዚ ቦታ ናይ ምሕዝነት ከዓ ግድን ኣይኮነን ንኢትዮጵያ ጥራሕ ዘመልክት ካብ ዘለዎ ዕድል ናይ ምሕዝነት እንዳደፈና ክንከይድ ዝፀናሕና ፖለቲካዊ ስራሕቲ እዩ ስለዚስ ባይታ ምሃቡ ንጥቕምኻ ድሓር ከዓ እዋ ትመሓዘወሲ ናይ ሓባር ዳይቲ ጥቕምታት እምበር ክትጥቀመሉ ጥራሕ ምድላይ ቁሩብ ዘይስርሕ ዲፕሎማስያዊ ኣሰራርሓ ዘይምዃኑ ናይ ምሕዝነት ኣሰራርሓ እውን ዘይምዃኑ ምፍላጥ ስለዚ እዚአን ክልተ ነጥቢ ከልዕል ደልብ ዝተረፈ ብሓቂ ፅቡቕ መደረታት ይቐርብ ነይሩ ኣብ ሓደ እውን የተኩር ኣሎ ሓቢርካ ዝስራሓሉ ዝእመን ኣካል የሎን ኣብ መንጎ እንታይ ክህሉ ይኽእል ግን እዚ ብኢትዮጵያ ዘሎ ሽግር ናይ ደገ ሽግራት እውን ይሕወሶ ስለ ዘሎ ኣይትጋገይ ኣለኹም ዝብል ቀልጢፍካ ናብ ተግባር ዘእቱ ስራሕ ምምዳብ ዘድሊ ምዃኑ ካብዚ ዝበሃል ዝፀንሐ ዋላ ዶክተር ብርሃነ እውን ሃይላይት ዝገብሮ ዝነበረ ንስ እዩ በዚ ክዕፅር የቐኒየለ ዳዊቶ አንሚት yourself ፕላስ ጓል ኣንስተይትኻ ጓል ኣንስተይቱን ይባዕፋ ኣቢላ ኣላ ኩሉ ግዜ ወድዓን መስርዕ እያ ትኽእል ደፈራ እንድሕር ምሕንቃ ቐን ጀሚርና ፅቡቕ ኣይኮነን ኣለብራ ንቀፅል ይስማዕ ኣለኹም ስማዕ ኣለኻ ጠቢብ ብፈታዊ እዩ ዝጅምር ጠቢብ እንታይ ማለት እዩ ቀፅል ዳሃል ሓይላ ድያ እዋ ኣይተረዳእኒ ስለዚ ንሓናብቲ ክስታይ ክኸይድ ግዜ ምሳሌ ትዘረባ ድሓን ቀፅል ኦኬ መጀመርያ ነቶም ኣብዚ 4 ሰባት መፅኦም ርእይቶ ዝሃብኩና ክብረት ይሃበኒ ክብሪቱ ይፈቱ ከምኡውን ንስኒትና ንኣዳለውቲ
أو سلسلة دقائق من الوقت وكلتو سلسلة قطعين دلواني حنتي نحول دي سوس عمر يا سوها أنت هذا بالكا أبصر عن شو ممكن حدا جورناليست مسيو نغلط يوم ودبات مسرخة بز صحف وصحوف نيو سلازس مستينا يتمرتيات أساسيركا ኣብቲ እዋነቲ ትምህርቲ ውሕድ ዝጎደሎ ምዃኑ ይገልጽ ስለ ዝነበረስ ሕጂ እውን ኣይንፈልጥን ኢና ንፈልጥ ዳ ይመስለና እምበር ዝብል ሓበሬታ ሂብካና ነርካ እቲ ዘይተማሃረ ኣካል ኣብቲ እዋነቲ ብብዝሒ ምህላው ነዚ ሕጂ ወለዶ እዚ ይውክሎ ድዩ ናቱ ኣብዚ ሕጂ ዘሎ ወለዶ ዝተማሃረ ወለዶ እዩ ካብቲ ናይ 78 ዝነበረ ስለዚ ዝተኣባህላሃሲ ነቲ እዋን እቲ ዝነበረ እሞ ሕጂ ዓብዩ ዘሎ ወለዶ ድኻ ትገልጾ ዘለኻ ወይስ ብኣጠቓላሊ ነዚ ሕጂ ወለዶ እውን ይምልከት እዩ ኢኻ ትብለና ዘለኻ ምናልባት ኣብዚ ክሊር ተገበርካዮ ክብል ድልየ እቲ ካልኣይ ኩልኩም ዝምልከት እዩ ማለት እንታይ እዩ ናይ ውድባት መምዘን እንታይ እዩ ኣርባዕተኩም ኣብዚ ሲ ክራይቴርያ ክህልው ኣለዎ ኖ ማለት ሓደ ምሰለስተ ዕሩፍቲ ኮይኑ ውድብ ኣለኒ ስለ ዝበለ ናይ ውድብ መምዘኒ ክኸውን ኣይክእልን ስለዚ ናይ ሓደ ኦርጋናይዜሽን መምዘኒ ክራይቴርያ እንታይ እዩ ቅድሚ ሕጂ ዝነበረ ናይ እንታይ ኢኻ ትብሎ ናይ ኪዳን ዝነበረ ኣሎ ኖ ውድብ ክኸውን ማእከላይ ሽማግለ ዘለዎ ብባይቶ ዝተመርፀ ቻርተር ዘለዎ ኣባል ዘለዎ ዝብል ነይሩ ናይ ብሓቂ እዚ መምዘኒ እዩ ፈትሽና ክሪኦሞ ካልእ ከሰጋግረና መታ እንደልየ እዚኣ ናይ ሓደ ኦርጋናይዜሽን መምዘኒ እንታይ እዩ ዝብል ንኩልኩም እታ ሳልሰይቲ እታ ብሰባት ሕጂ ዝግበር ዘሎ መሪሕነት ነቁም ዝብልሲ ናይ ብሓቂ ውፅኢታዊ ድዩ ፀገምካ ከይፈለጥካ መሪሕነት ንቁም ክበሃል ይከኣል ንኣብነት ንውሰድ እዚ ኮንፍሊክት ሬዞሉሽን ኤንድ ሪኮንሲሊየሽን እቲ ኮንፍሊክት ሬዞሉሽን ከየውፃእካን ፀገማት እዚ ኢልካ እሞ ሓላፊነት ዝወስድ ኣካል ከይሃብካ ሪኮንሲሊየሽን ናብ ዝብል ናብ ዕርቂ ትኸይድካ በዚ ሴም ትውክል ካብ ኩሉ ዘሎ ቦታ መፂኻስ ሰባት ዋን ቮት ዋን ማን ዋን ቮት ዝብልሲ እንታይ ማለት እዩ ትልቃቁ ሰባት ሓደ ድምፂ ሓደ ሰብ ክበሃል ከሎ በቲ ድምፂ ዝብዎ እቲ ካልኣይ ናይ ፖለቲካ ዓላማ ክረጋግፀሉ እንታይ እዩ ዓላማ ስለዚ ሰባት ኣኪብካ መሪሕነት ምቋም ማለት እዚ ዋላ ዕቁቡን ክትመርፅ ከለካ እኮ ገንዘብ እሙን ድዩ ኢልካ ክራይቴርያ ተቐምጥካ እምበርስ ኢልካ ህዝቢ ኣኪብካ ንዑ መሪሕነት ንምምፃእ ክበሃል ኣይከኣልን ስለዚ ታሪኢቶ እዚኣ ቴንክልተ ግን ሕቶኤን ይቐኒየለን عميت جبرها داويت استمهار ولدو نينا يا تملكت زلغات بل دايركت لنا حول ديس عماريا تقال ውድባት ክንብል ከለና መምዘን እንታይ እዩ ፀገምካ ከይፈለጥካ ዝብተር መሪሕነትካ ኣፍራይ ይኸውን ይኽእል ዶ ኦልጌስስ ጋሄድ ነታ ቀዳመይቲ ሊኻ ተኽኢልካ እውን ተምስኡ ተሓወስካ ንማለት ثانك يو داويد እቲ ትምህርቲ عند ابراهام صبوغس አጋጣሚ እዩ تحتون كاميرا ولدس قرب دحر بل اوكي ثانك يو زين ايوه صبوغ اوكي اي رأينا لنا تيجن فهمتي ريك لنا ده تبالا نو انا ريال خد ناتي كم قال غيريا مالتي اوكي تي عند ابراهام تمهرتي حجون تماهرنا يبلني مالتي تي صحفاي كو ب78 زارب نيرو
እቲ ናይ ትምህርቲ ባክግራውንድ ናትና ግን መጀመርያ በቲ ውሑድ ሕጂ ዘሎ እሞ ምናልባት ንድሕራይ ወለዶታት ክጠቅም ዝኽእል ትምህርቲ እዩ ክህልወና ዝኽእል ሕጂ ግን እዚ ኩሉ ኣብ ቃልሲ ዝነበረ ህዝቢ ኣብ ውሽጢ ይኹን ኣብ ደገ መብዝሕትኡ ማለት እዩ ተኸሊፉ ካብ ትምህርቲ ዝበሰለ ትምህርቲ ዝለዓለ ትምህርቲ ኣብዚ ዘለዉ ሕጂ ተጋደልቲ መብዝሕትኦም ተጋደልቲ እዮም ንሱ ካብ ሂወቶም ብምንታይ ከም ዘሕልፍዎ ንፈልጥን ኢና ማለት እዩ ንሕናስ ኣብ ዝዓበየ ትምህርታዊ ደረጃታት ክንበፅሕ ንኽእል እሞ ከዓ ናይ 30 ዓመት ወለዶ ማለት እዩ እቲ ዝሞተ ሞይቱ ዝሓለፈ ሓሊፉ እቲ ዝተረፈ ንርእሱ ትምህርቲ ኣይቀሰመን ዓንደ ብርሃን ሕጂ ትምህርቲ ማለት ክመክርን ሽማግለ ዓዲ ክኸውንን ዝያዳ ማለት እዝስ ኣይግበርን እዩ እዝስ ነውሪ እዩ ክብልን ዝኽእል ወለዶ ኣይፈጠርና እዚ እቲ ድኽመትና ቁሩብ ጠቕሰ ፀኒሐ ማለት እዩ ናይ ጣልያን ንግደፎ እቲ 4ይ ክፍሊ ጥራይ ድሕሪኡ ኣብ ሁከት ጥራይ ኢና ሓሊፍና ዘለና 80 ዓመት እዚ ናይ ሕጂ ዘሎ ስርዓት ትምህርቲ እውን ገና ምናልባት ካብኡ ዝርከቡ ንድሕሪ ሕጂ እንተዘይኮይኑ ናብ ዝኸርክቡልና ኣይክእሉን ስለዚ ናይ ትምህርታዊ ጉድለት ክንርስዖ ዘይብልና ምሳና ዘሎ ነገር እዩ ተጋዳላይ ምስ ስምዒታቱ ህዝቢ ምስ ስምዒታቱ ተስዓን ሓደን ሆ ኢሉ ናፅነት ምስ ረኸበ ኣቱም ሰባት ናፅነት ጥራይ ኣይኮነን እቲ ጉዳይ ሕጂ እቲ ዝገደደ ክብል ንዝደለየ ወይ ከዓ ንዝበለ ቁርቡን እንተኾነ እቲ ድምፂ ሰማዒ ነበሮን ሓቂዩ እዚ ክስማዕ ኣለዎ ዝብል ኣይነበረን ስለዚ እቲ ጉድለታትና ክንፈልጥ ኣለና ሪኮግናይዝ ኣይንገብርን ኢና መብዝሕትኡ ዝንገበርናዮ ጌጋታት ኮነ ህላዌና ንርእሱ እንታይ ምዃንና ኣይንፈልጥን ኢና ግን ቶም ሕጂ ደኣ ኣብ ካልኦት እዮም ሱዳን እምበር ካብኡ ንናብኡ ሱዳን ዝሕሹና ተማሃሮ ካብ 19th century ጀሚሮም ተማሃሮ ዝረኸቡ ንሕና ግን ከም ህዝቢ እተወፃዕና ኢና ብትምህርቲ ደረጃ ኢል ዝኣመንና ዓንደ ብርሃን እቶም ናይ ሕጂ ግን ፊደል መቁፃር ኣይኮነን ትምህርቲ ካልእ እዩ ትምህርቲ ክበሃል ዝከኣል ወዲ ኣለኹ ዳዊት Thank you. Okay. اسماعيل تنكلت رسعات ودأت اسماعيل تنتخلده اوكي انا كايديك حاف قبل دينيري لبام بكايو داويت مثلني يعني انا عند برهان by the way I engage him he engages me rather يعني after comment ዝገበራስ ኮሜንት ከገብሪ دينيري يعني انتايا تزبلسي نابنت مريحنتي ممصاسي كونفليكت خيت عليهم كله كونفليكت عليسي ريكونسيليشن كي هالوسي مريحنتي ناي ممصان زي ممصان سي هاي ترجم له كومنت غيره حتى كان قريبا كومنت غيره اجين تا ملت يا كومنت ناتو ذات كله قاني نعملك وان فوت وان مان زبلي يتاتالو مرحنة سيبو غير كاس مرحنة ممسا لأن ستيلتي كونفليكت سون كله وكله حجب هذا I'm afraid يعني زي conflict resolution or reconciliation يعني it is part of nation building وكا introduction to nation building يعني تا nation sustainable زخنة وكان شوية durable زخنة يعني peace ترخيبو سرعتي هادليو ونات سرعات
كمان ترانزيشن تو فروم ديكتاتورشيب جزء لنايو نفسنا خنزارو كلنا كاب ديكتاتورشيب ان ديسبوتيزم وان مان ديسبوتيزم نابي ريبريزنتاتيف ዝኾነ ወይ ካኒ ህዝቢ ክውክል ዝኽእል ብህዝቢ ቢሉ ዝመፀ ስርዓት መንግስቲ ትራንዚት ኣብ ዝገበርካሉ ግዜ እቲ ኮንፍሊክት እንተሎ ሶሻል ክኸውን ይኽእል ኣብ ዝሓለፈ ተመክሮታት ዝተረኽበ ግሰታት ክኸውን ይኽእል ሂማን ራይትስ ቫዮሌሽንስ ክኸውን ይኽእል ብዙሕ ነገራት ክኸውን ይኽእል ናይዚ ህሞት እዚ በቃ ሕጂ ንዛረበሉ ዘለና ኣብዚ ገዛ ወንዚ ከም መካትዒ ነጥቢት ኮይኑ ዘሎ እቲ ዘባውትና ማለት ሕጂ ህሉ ኩነታት ከመይ ኣሎ ወቲ ሲናሪዮታት እንታይ ይመስል ንዕኡ ንምግጣም እዚ ሲናሪዮታት እዚ ዘምፅኦ ሽግራት ብከመይ ይግጠም እሲ ኢና ይኸውን ዘለና ሕጂ ዋጋ እዚ እንታይ እሲ ንሕናኒ እቲ ዘሎ ስርዓትን ማለት እዩ ኮንፍሊክት ዝበሃል ዘሎ يعني ኣብዚ ግዜ እዚ እንድሕር ክንዛረብ ኮይና እቲ ኮንፍሊክት ሪዞልቭ ክኸውን ዘሎ ዋን ዌይ ኦር ዘ ኣዘር ሪዞልቭ ክኸውን ዘሎ ናትናን ምስ ሂጂ ዘሎ ስርዓት ዘሎ ኮንትራዲክሽን እያ ኮንፍሊክት እያ there is a conflict yes ኣብኡ ዘሎ ሕጂ ንሱ እቲ ውሁብ ነገር ኣባይታ ዘሎ ንዕኡ ከመይ ንገጥሞ ዝኸውን ዘሎ ይበሃል ዘሎ يعني ስለዚ ነዚ መድረኽ እዚ ገጢሙ ምዃኑ ኩሉ ክውክል ዝኽእል ኣካል ወይ ከዓ ክሮስ ብዝውሕዱ ክሮስ ሴክሽን ናይ ሶሳይቲ ወይ ከዓ ነዚ ኤርትራዊ ዝበሃል ሶሳይቲ ዜጋታት ማለት እዩ ኩሉ ነዚታት ዝውክል መሪሕነት ብገመይ ገይሩ ይመፅእ ንሱ ከዓኒ የግዲ ምስቲ ኮንፍሊክት ትገበረሉ ዘለካ ከምኡ አንጻሩ ጠጠው ክብል ዝኽእል ኣካል እንድሕር ዘየልዩ you are dominated يعني you can't face you can't challenge him يعني ንስኻ ቻሌንጅ ክትገብሮ ዘብቅዓካ ጉዳያት ዘብቅዓካ ኮምፒተንት ንዓኻ ዝገብረካ ዝኽእል ማ ቅድሚ እቶም ክሕግዙ ዝኽእሉ ወይ ከዓኒ ኣብዚ ስቴት ሲስተም ኢንተርናሽናል ስቴት ሲስተም ድምፂ ናትካ ክሰምዑኒ እሞ ምሳኻ ኮይኖም ፕሬጀር ገብሩኒ ኩሉ ጠብዓ ጂኦፖለቲክስ ኣሎ ጠቕምታት ኣሎ ዝኩሉ ኣብ ውሽጡ እንከሎ በጋ ነዚ ንኽትበፅሕ ዘኽእለካ መገዲ ብየን ጌርካ ትመፁ እዩ እቲ ሕጂ ዝኾነ ዘሎ እያ ስለዚ እታ ኮንፍሊክት it is transition to the bigger issue ንስኻ ተልዕሎ ዘለካ ናይ conflict and resolution that would lead ወይ ከዓ ናብ reconciliation ናብ ሃገራዊ ቅሳነቲ ናብ ሃገራዊ ዕርቂ ክኾነና ዝኽእል እዚ ናይ ዝተረኽበ ጉድኣትኒ ዝተረኽበ ኢንጁሪስ ዝሕከመሉኒ ሕልናታት ናይ ደቂ ሰብ ዝጎድኡን ሰባት ዝተዓረቑሉ ማለት እዩ ውፅኢት ናይቲ ኮንፍሊክት ኤንድ ሪዞሉሽን ሕጂ በጋ እታ ዋን ቮት ክትከውን ወላ ገለታት ኣቢላ ክትመፅእ ዘለዋ ነገር ነዚ ሕጂ ዘሎ ህፁፅ ነገር ነዚ ኮንፍሊክት ቢትዊን ኣዝ ከም ለውጢ ንደሊ ዘለና ሸነኻት ናይ ህዝቢ ኤርትራኒ እቲ ስርዓትን ኣይንኣምኖን ኢና ኢልና ኣለና ዩ ሃቭ ኤስታብሊሽድ ዛት ኢሹ እሙን ኣይኮነን እዚ ሃገር ኣሚንካሲ ኣብ ኢዱ ተገደበካ ስለዚ ክትጓየለካ ንዕኡ ክትልግሶ ስለዚ እሙን ዝኾነ ወካሊናትካ መታን ክትምፅእ ዝኽእል ዘሎ ስለዚ ኣይ ሆፕ ክልተ ነገራት ክኸውን ስለዚ ቴምፖራሪ ፕሮቪዥናል ኮንፍሊክት ገና ኣብ መስርሕ ዘሎ ኮንፍሊክት ሪዞሉሽን ዝተረኽበ ነገራት እሞ ዝሓለፈ ነገራት ታሪክካ ዘምፅኦ ነገራት ሪኮንሳይል ዝገብረሉ ኮንፍሊክት ዝገብረሉ እዚ ጠብዓ ከምቲ ዝብልናዮ ናሽን ቢልዲንግ ፓርቲ ናይ ኔሽን ቢልዲንግ እዩ ናይ ህንፀት ደውላ ጉዳይ ይኸውን ኣብኡ ብዙሕ ነገር ኣሎ ማለት እዩ ፎልት ላይንስ ኣሎ ምሸት እውን ንዛረበሉ ነበርና ወልደ የሱስ ዝተኽለሉ ዝነበረ ካብ ግዜ ጢድያን ካብ ዝገድፉናሲ በዝን ኩነታት ኣሎ ዝብሎ ዝነበረ ፎልት ላይንስ ኣሎ ሶሻል ፎርስ ላይንስ ድዩ ዋላ ስፒሪቹዋል ፎርስ ላይንስ ድዩ ፖለቲካል ፎርስ ላይንስ ድዩ ውህደት ናይቲ ሶሳይቲ ንገዛ ርእሱ ናብ ልዕለ ሳብ ኣፊሊዬሽንስ ከይዱሲ ናሽናል
affiliation كوينو حدا ناي حبار identity national identity بس حلو مجدي زي خفتل كابا كاتو قعزلو خون تا حنتي حتي توازن برا ذكرني كل كمان هذا سلطة وين داوي انتي حتي تيرو ممزنين اي ودبات انتايو ممزنين اي ودبات انتايو ممزنين اي ودبات خون كله طبعا depends أبيناي society أمنتع عينة زول society و political social economic conditions نايتي society نسيزو سنو يعني انت عينة organizations انت عينة politicaوي حبر صباوي مخانم سنة حساب و ideologies قلتات زي بزن نقرات اندحر خطر كوينو تي نزي كابزي زمينشوت كرايتيريا يعني جن نزي حجز لنا كرايتيريا جين والبتي خمتي زنبورو غزي تي تقاسكاي كرايتيريا تاع حدا مدرخ تغيرو نيرو يعني معناتها من الباس ولا يزوز بلو زنبرسي اتليست زي اي اي زنبورو اللي غزي سي وكيل لنا نملو نيرنا تي وكيل نسي تي بلو زل قاسكاي زل تغيس كذا لها measurements ناي ودبات نتاي مالتيو ودب خون انت غينو قبا قبرالو أبالات خلولو أبالات تسريعهم قبا قبروا اللوهم ناي سراح مدو وكان ناي political program كلهم اللوهم ومرحنتات كلهم hierarchy كلهم يعني political hierarchy كلهم مرحنة سقاب تحت العلي زي نحرد أماليو حلفي تخمالو انت غينو خاني بقواي غيرو يحلو زلو زي تشرعيها زوبو نيلهم حدا ميزان أغميتو نيرو يعني خابو حليفو لكن حجي بكالي صغمات أدينا لنا يعني زي حجي داخل نقبر ذاتو تفينا دلنا خلال نبلالو زلنا وقال there is no uniform زخونا من خلانا تسمعنا له يعني كرايتيريا ناي ودبق ودم مالت انتاي مالتكم مانو نبلو نقريا بالله يعني أبزي بحلفي في زنبرة already كابو جزء برثاو قالس حيزو بتي سعود زنبرة مخا كله زقبلو زنبرة سرعات يعني سرعات كايدانا ودباتي نخيل نيرنا زخيد زنبرة كاب كل تشين 10 شمونتن كاني كاب تزنبرو جيزو كاب كالو تفحيدو زلو وكابو زفتر زلو حجي وهلا anybody's يعني نايزخونه كرايتيريا نتحدى يوكلو ويوكلون زي تاشمي يعني we are in the stage of social media زعابي فرادو خوين زلو حجي زلنا هاي جزي things has deteriorated so much social media يعني زكايدو سبات لايف زمصو غلز زمصو دحر ازاراري بمخان سوم تقبلوا مغا ولا ستيتمنت توص ابي زي انترنت فيسبوك لاوي خان سي nobody invent carries an inventory يعني ماني خان كندي اللغه خندي كتهون ذات يلنا we are in a kind of زبرغرغ زباله كايوتيك زخونه خنتاتي ينازل لنا يعني زي قبل صغير زي بنابات وقالوا بالصوتنا ابز الصولن تليوم صبغوا يعني انا زريو لكن هم زريو I hope تن نتبتاتي يعني هاندل لغيرين كون تسايقبل thank you غربتي من البات كوس غلن هركوينو تا مريهنتي أو شنتا يكون تأتي فتر تقام كاغي للغا فتر مريهنت زبالكايا عن لوران I think مريهنت راح خما حادر هيكون تخما حادر زمت مريهنت تغينو من الوقت نتخونتات كغيرو زخالا يكون نقل فيجنري عينات مريهنت النهر كوينو راح بتزلو خونتات محدار ذي كونس كينو تمت ما نريد ذاتنا يهزبي تغير تثبيتاتنا يهزبي تغير بو مسرتون نتغنتات غير بقس مريحنات مالتي and بتزاوري نبعلوتي تسقماتنا مفتاح تسقمات كان مفلاتنا ممزاننون
ናይ መሪሕነት ተራ ስለ ዘድልዮ ከምዚ ሊትራሊ ሕጂ እቲ መሪሕነት ምፍጣር ንብሎ ዘለና ብሓባር ተኣኪብካ መሪፅካ መሪሕነት ምፍጣር እዩ ግን leadership goes beyond that ባለ ያኔ ናይ ብሓቂ ዕላማ ሃልይዎም ዋናታት ናይ ሽግር ናይ ህዝብን ናይ ሃገርን ኮይኖም ክፈትሕዎ ዝመፁ መልክዕ ውልቀ ሰባት ድዩ መልክዕ ጉጅለ ድዩ መልክዕ ውድብ ድዩ ብከምዚ ዝፍጠሩ መራሕቲ እዮም እቲ ክንዛረብ ዘለና ጥራሕ ተመሪፆም ኣይኮነን ንድሕር ክምረፁ ኮይኖም ከማን ኣብዚ ጉዳይ እዚ ብቕዓቶም ዘርእዩ ክኾኑ ናይ ግድን እዩ ግን ከምቲ እቲ መሪሕነት ካብ ሽግር ከውፃእና ክመፅእ ዘለዎ ነቲ ሕጂ ዘለና ሽግር ናይ ምፍታሕ ተራውን ክፃወት ዝኽእል መሪሕነት ክኾን ኣሎ መስለኒ ስለዚ ክልቲኡ እንዳተመላለአ ዝኸይድ እዩ ግን ከም ዝበልካዮ ሽግርካ ምፍላጥ ቀዳማይ ስጉምቲ ናብ ንቅድሚት ምስጓም ዘኸለካ እዩ እታ ካልኣይቲ ውድባዊ መምዘኒ ትበሃል ነገር ኣይ ቲንክ እቲ ዘለና መድረኽ ኣብ ስደት ኢና ዘለና ሓደ ዋላ ሕጊ ውፅኢና ከማን ኤንፎርስ ክንገብሮ ንኽእለሉ ዕድላት የለን ብተወሳኺ ናይ ኤርሊ ስቴጅ ናይ ምውዳብ መልክዕ ዘለዎ እዩ ከማን ክንብል ንኽእል ኢና ንምንታይ ናይ ብሓቂ ክንውደበሉ ዘለና ፖላራይዜሽን ኣብ ውሽጢ ተቃውሞ ኣይኣተናን ኣለና ገና ዋንስ ዚስ ፖላራይዜሽን ካምስ እቲ ናይ ብሓቂ ክህሉ ዘለዎ ሓይልታት ክህሉ እዩ ክህሉ ዘይብሉ ከዓ ወይ ምስ ካልኦት ክፅንበሪ ወይ ከዓ ጠፊ እዩ እዚ ሕጂ ዘለናዮ መድረኽ ግን ክሳብ እዚ ስቴጅ እዚ ዝመፅእ ብኡ ኢና ክንከይድ ቁርብ እስኻ ከምዚኻ ኢልና ዶባት ክንፈልጥ ተኮይንና ከማ ቁርብ እቲ ዲሞክራቲክ ፕሮሰስ ክንሃስዮ ንኽእለሉ ዕድላት ኣሎ ስለዚ የኽቲ ጉዳይ ናብ ፖላራይዜሽን ክሳብ ዝበፅሕ ምስ በፅሐ ከዓ ነብሱ ክሰርዕ እዩ ኩሉ እሱ ብዙሕ ንጭነቐሉ ዘለና ኣይኮነን ባህላ እየ ኣነ ገንታ ናይ ሊደርሽፕ ዝበልካያ ከመይ ቪዥነሪ ዝኾነ ስትራቴጂክ ከረኣያ ዘለዎ መሪሕነት ንፈጥር ናይ ኩላትና ፃዕሪ ዝሓትት እዩ ብፍላይ ካብቶም መንእሰያትና እቶም ዝዓብዩ ዘለው ከመይ ነዚ ነገር እዚ ክበቕዕዎ ይኽእሉ ናብዚ ገፅና ተደፋእና ፅቡቅ እዩ ዝብል እምነት ኣለና ኦኬ next is ሲያል ሰላም ክቡራት ኣሕዋት ሓት ኩልኹም መጀመርያ ቴንኪዩ ስኒትና ብጣዕሚ ፅቡቅ ኣገዳሲ ዝኾነ ሰሚናር ኣብ ኣገዳሲ ህፁፅን ምስ ሕጂ ዘለና ህይወት ከዓ ኣዝዩ ዝተተሓሓዘ ወይ ድማ ረለቫንት ዝኾነ ታፒክ እሱ ጥራሕ ዘይኮነ ብጣዕሚ ኣገደስቲ ብሱላት ዓበይቲ ብተመክሮ ይኹን ብትምህርቲ ይኹን ካልእ ፀጋታት ብምሉእ ጠቃሊሎም ክህቡና ዝወዓሉ ኣስተምህሮ ይኹን ዘቕረብዎ ዳያግኖሲስ ምቅላዕ ናይቲ ፀገምን እቲ ፍታሕ እውን ዝብል ዝተኣመተ ነገራት ሰሚዐ ኢሎም ምሸጥ which is brilliant እሞ ከመስግን ይፈቱ እዚኣ ተቐዳመይቲ ነጥበይ ሕጂ ናብቲ ነጥቢ በብሓደ ክኸዶ እንድሕር ኮይነ ብጅግና ተጋዳላይ መምህርና ወልደ የሱስ ዓማር ዝቐረበ ነጥቢ እዩ ንሱ እንታይ እዩ ነታ ሽግር ፕሮፐርሊ ዲያግኖስ ገይርዎ ኣሎ ብሓፂሩ ብስምና ክዛረብ ዝኽእል ንዓና ወኪሉ ኣብ ቅድሚ ዓለም ነታ ሃገር ደውላ ትጠፍእ ዘላ ትርመስ ዘላ ብውሽጢ ብግዳሙን ሕጂ ዝቕልቀል ዘሎ ተወሳኺ ሓደጋታት የብልናን ኢሉ ፒሪድ ስለዝኾነ we have to የብልናን እንድሕር ኢልና ኣሚንና እቲ ክንገብሮ ዝግባአና ነገር ክህልወና ኣለዎ እዩ ስለዚ ክህልወና ከዓ ትጭቡጥ ናብ ስጉምቲ ዝወስደና ነገራት ፍላይ ስታ እስማዒል ተንቲኑ ቅሪብዎ ኣሎ ዋላ ክቡር ሓቅባዝ እውን ኣብ መፅናዕቲ ዝተመርኮሰ ካብ ዝኾነ ይኹን ሃታ ዝወፀ ኣብ ጭቡጥ ነገር ዝተሰረተ ዝብል ነጥቢ ቅሪቡ ኩሉ ተመላላእ ኮይኑ ንፍታሕና ዝሕግዘና ነጥብታት ቀሪቡሎ ብፍላይ ከዓ ክቡር ሓው ኣሚን ጅግና ተጋዳላይ ዓማር ዘቕረብካዮ ያ ትካላት ኣለዋና ውድባት ኣለዋና ማሕበራት ኣለውና ህዝቢ ከኣለና ኢልካ ኣሃዛቱና ቀሚጥካ ኣሽሓት ኣብ ኣሜሪካ ኣሽሓት ኣብ ኤሮጳ ኣሽሓት ኣብ ዝተፈላለየ ከተማታት ሃገራት ወዘተ ንሳቶም እውን ኣካል ናይ ተቓልሶም ምዃኖም ጠቒስካ ማለት እዩ
ሕጂ ተጠፊኡና ዘሎ እምበር ሕጂ ተጠፊኡ ዘሎ ቦኺሩ ዘሎ ነገር ንኩሎም ዚኣቶም ሰብርኪ ንብሎም ኣለና ንሕና ከም ኣሳላጢ ኣካል ኩሎም ቶም ኣብ ውድብ ይኹን ኣብ ማሕበራት ካልእ ትካላት ከምኡውን ብነፃ መንገዲ ውልቀ ሰባት ኮይኖም ልክዕ ካብቶም ኣብ ውድባት ዘለው ዝያዳ ዘፍርዩ ተቓለስቲ ንፍትሒ ብምሉኦም ኣብ ሓደ ዘምፅአን ካብዚኦም ዝውለድን ሓደ መሪሕነት ክፍጠር ኣለዎ ወይ ከዓ ድምፅና ውክልና ንዓና ዝውክለና ኣካል ክንፈጥር ኣለና እዚኣ ሎም ምሸት ክሊርሊ ተነፂራ ተቐሚጥ ኣላ ከመይ ጌርና ኢና ንገብራ ናብ ዝብል ነገር ብዙሕ ይስራሕ ዘሎ ነቲ ስራሕ ዘሎ እንድሕር ብሓባር ኣምፂናዮ I think እቲ መፍትሒ ክንረኽቦ ኢና ዝብል እምነት ኣለኒ እቲ ተባዕ መንእሰይ ክቡር ዓዋቴ ዓወት ዘቕረብካዮ ድማ ብጣዕሚ ፅቡቕ ትግበር ዘሎ ፃዕርታት ጠቒስካ ግን ከዓ እታ ኩሉሽ ግዜ ንሰምዓ ተደጋጊማ ትቐርብ ኣብዚ ኸድና ኸድና ኦኬ እንታይ እቲ ኦልተርናቲቭ መን ይፅባሕ ንጎ ነዚ ሃገር ክሕዛ እቲ ሽግርኩም ልዕለኹም ንፈልጦ ኢና ኣብ ዝኾነ ይኹን ስቴት ዲፓርትመንት ኣብ ኣሜሪካ ዩሮፒያን ዩኒዮን ኤኒ ኣዘር ካንትሪ ሽግርና ልዕለና ከም ዝፈልጥዎን ግን ነቲ ሽግር ንምግጣም እኹል መሳርሒታት ከም ዘይብልና ይነግሩና እዮም ግን ኣይንደክምን ኢና ደጋጊምና ኩሉ ግዜ ንመላለሶም ፅቡቕ ክንመላለሶም ዘለና ይፀገም ኣይኮነን እቲ ሕቶ እምበር ሕጂ እቲ ቮይድ እቲ ቡኮ ንሳቶም እውን ልዕለና ኣለልዮም ኣለዉ ብካልእ ኣዘራርባ ሌጂቲሜትሊ ነዚ ደንበ ፍትሒ ነዚ ተቓላሳይ ንፍትሒ ንህዝቢ ኤርትራ ነታ ትርመስ ዘላ ሃገር ስርዓት ዘይብላ ስርዓት ኣልቦ ሃገር ናብ ስርዓት ናይ ሕጋውነትን ከም ሓንቲ ልኡላዊት ሃገር ከዓ ንዓ ዝዕቅባን ምስ ጎረባብታ ይኹን ምስ ካልእ ዓለም እውን ብግቡእ ኢንጌጅ ክገብር ዝኽእል ትሕዝቶ ክሪኡ ክኽእሉ ኣለዎም የድልዮም እዩ ንጠቕሞም እዩ እሶም እውን ንባዕሎም ይጉድኡ ኣለዉ ዝመስርሕ እዚ ደጋጊሞም ከዓ ነቲ ስርዓት ቃለስዎ እዮም ሕጂ ትሕቶ ብዝመፅእ እምበር እንታይ እዩ ሕጂ ሓደ ሌጂቲሜት ኣካል ክንፈጥር ኣለና ናይ ሎም ምሸት ፅማቕ እዚ ነገር እዚ እዩ ምናልባት ሕጂ እዚ ጉዳይ እዚ ከምቲ ክቡር ሓባብተ ገርግስ ዝበሎ ህፁፅነት ኩሉ ግዜ እንደጋግሞ እንድዩ ሕጂ ኮነን ግን ህፁፅነት መፅእ እዚ ሓደጋ ናይ ባሕሪ ኣቢልዎ ኣሎ ብርግፅ ዓብ ሓደጋ እዩ ክንጥንቀቐሉ ዘለና ጥራሕ ዘይኮነስ ዓብ ነገር ስለ ዝኾነ ከዓ ነቲ ክንገብሮ ዝግባአና ንክንገብር ክነቀላጥፎ የገድደና እንተዘይኮይኑ ኣድሆክ ዝኾነ ኣብኡ ከሎ ከዓ በትን ነዚ ኩነታት እዚ ተመልኪቱ ጥራሕ ኢልና እንድሕር ነቲ ሽግርና ካብቲ መስርዑ ክነውፅኦ ክኢልና ካብ ልዓቱ እንድሕር ኣውፂናዮ ከዓ ኣብ ሽግር ክንኣቱ ኢና መሊስና ማለት ስለዚ እታ ዘቕርባ ነጥቢ እንታይ እያ ውርሓው ወዲ የሱስ ዘቐመጥካዮ ትካላት ህዝቢ ዜጋታት ብምሉኣቶም እቶም ደለይቲ ፍትሒ ንብሎም ዘለና ንኩላትና ዝውክለና ኣካል ክንቕውም ሕጂ መሪሕነት ንብሎ ዘለና ዳዊት ዘቕረብካዮ ቪዥነሪ ናይ ፅባሕ መሪሕነት ስነ ሓሳብ ሃልይዎ ፍልስፍና ሃልይዎ ብግቡእ ከዓ ንዓመታት ስትራቴጂ ዘውፃልና እዚ ኣብተን ውድባትና ስራሕ ኣሎ ፅባሕ ንጎ ከዓ እቲ ንብሎ ዘለና ነማዕድዎ ዘለና ቅዋማዊ ስርዓት እተን ሰልፍታት ኣብዚ ጉዳያት እዚአን ክወዳደራ ማለት ሕጂ ግን that's not the time to ask for a visionary leadership strategy ፍሉይ ነዊሕ ዝጠመተ ዘለዎ ስለዝኾነ ከዓ ኢልና ክንዛረብ እንድሕር ኮይና ኣብ ንቡር ኩነታት ክንህሉ ኣለና ነቲ ዘይንቡር ከመይ ጌርና ንገጥሞ ኢና ንዛረብ ዘለና ምስቲ ኩሉ ዘለና ትካላትን ካልእ ትሕዝቶ ፀጋታትን ብፍላይ ከዓ ህዝቢን እሞ ነዚኣ ምናልባት ሕጂ ኣነ ከም ሕቶ ዘቕርባ ዘለኹ ናብ ኩልኹም እዚ ሕጂ ኦል ኢንክሉሲቭ ግን ከዓ ኢሚድየት ከምቲ ኣምባሳደር ዓሊ ሹም ወይ ዲፕሎማት ዓሊ ሹም ዘቕረቦ ናብ ተግባር ክንከይድ ኣለና እዩ ትሕቶ ዝመርሑ ብቑዓት ክኢላታት ዲፕሎማት ካልእ ዝተፈላለዩ ስትራቴጂስት ስለዘይብልና ኣይኮነን ትሽግር ትካል ስለዘይብልና እዩ መሪሕነት ኣይኮነን ሕጂ ከም ሓደ ቪዥነሪ መሪሕነት ትካል ክፈጥረልና ንፅበዮ ሕጂ ረእይዎ እቲ ናይ ተፀባይ ኤለመንት ኣብኡ ኢምበድድ ኣሎ እዚ ክወፅእ ኣለዎ ሕጂ ትሕቶ ናይ ምፅባይ ኣይኮነን ህዝቢ ዋና እዩ ህዝቢ ወሃቢ ናይቲ ኩሉ ዝወሃብ ስልጣናትን ቀፃሊ ዕዮን እዩ እዚ ማለት ግን እንታይ ማለትና ኢና ተቓላሳይ ንፍትሒ ማለትና ስለዝኾነ እዚ ከዓ ክግበር ይከኣል እዩ ዝብል ጭቡጥ እማሜታት ከምቲ ቀዲሙ ክቡር ሌሱ ጠቐሶ ሕጂ ዘይኮነ ነዊሕ ግዜ ቀሪቡ እማመታት ግን እንታይ እዩ ትእዝኒ ኣበይ ተዓቢሱ ዘሎ ትእዛን ዝብል ሕቶ እዩ ዝመፅእ ነቲ ህፁፅነት ከምዚ ሕጂ ናይ ኣዋጅ ዝፈጠረቶ ጌርና ጥራሕ እንድሕርኢናዮ ዲዛስተር እዩ እሞ ኣነ ላበለኹ ሕጂ እውን ሪፍሌክት ክትገብሩ ኣብቲ ዝግበር ጭቡጥ ንዘይንቡር ናብ ንቡር ንምቕያር ነቲ ቮይድ ቫኪዩም ናይ ስርዓት ኣብ ሃገርና ስርዓት የለን ኣብ ሃገር
بمنم تأمرك سرعات يلا نطرح زي كونس أصناتي أبراسي سرعات إذا فيديو ناي راشا ريهم أتخونيهم انتهي تمثل إيرتراسي شيم نعنا شيم نقوله تهزب إيرتراون أب كم زخونة تنبر نبل 14 حموش تخفل زمن تملس زلا هاجر إنها لو تنان كلا حجي أب حد ناس قابل كنقبر أدلا يديو موتهلصوص كا all inclusive and appropriate فتح أب إدنا اللون ديو منازخة كسع كنديت commitment حجي ودبات تكالات أبز قدات زي commitment هنا انتهي لو بواتات تهبون thank you ودي الله طبق سهل تبلد صنعك أقول حلف 30 قلنا عامتات تنزارب اللي صنعنا نديو كن حجيون تا زبالكوا تا strategic ويكاني visionary leadership انت زي هاللي يقول لك زي بشجر كان هلوينا أنا تفتيفنا تفاتيفنا نمتو مريحنا is not gonna take us anywhere ግን I understand مسرت تحجز لنا مسرت كنتاتنا هاجرنا نزل كنتات هنقتم زاغلنا مريحنا كنا قوم نخلدو أي نخلن hopefully توم ببوغنكم استفعل لي اوبشن استقربوا لنا هذا لكم كوفي لكم كم تقدم حجي نقول لكم سوينا هذا زاربناكم بحوار كوفي لكم انتهي تزحاشين غدمي تكوس زنا زخل نقر انت توسنوا ولا يتبعوا نير قال انيشاتيفز كنوسد نخلينا حجي كن عود initiative نايم غانو حسنات جن يلا أنا أجي I would rather gamble مستزلو initiatives ما بقلا شنغاتو قلا دقفات زرقابة مسؤول تسامعنا عن كيد لذي بس تتردد أنا يتبع otherwise ناي strategic leadership ناي visionary leadership قداي متكات هذا اللي أنا قرايكم يعني إيرتران نزي نجار إذا ختعوت وقت بس عند زي كيلا قبل لا تشجرات كتوت تخلي هذا الأمنات يبلين أنا بوغني أنا ما قد سالجن في الشارع إلك حفظ دلك الله قاعد اوكي يغني لي داويت انا كوا خام مجمريا دحري قيسي انا الإلانيرا جنت كنتات ستايجرو جن زي قدس مهناتو ني قالسن قالس سلازلنا يدونغي قلطفتي ستايم باليو حجي جن منالباش حبتي صقي انت نويح كوين زلو انا اخ حلفا ممرزكو خم قوالن السيت تراي زي كونسي خم تقالاسي بسعيتي قدامنت نع اخوات ابوتاي دحري ابتنا تعدل كتبني داويت حوي كل منكه وحجرة مس بعلت بيت أخذ بأسن لو أنك عدل كوان بري يغني اللي قاهد صقع عدل هي بكله في الشارع thank you في الشارع أنا بزح زراوي باللين بمجمريا سنيتنا تتقبرو زلهم تعالي مسجن نتهم كلهم بتصوتي مقادستي أبز زرعهم تي دامسجونكو أنا استنساني زلني هزبناسي إساس أيكونن بديلو نحنا ونزوم عمتات مقادل سنبرنات إليمنا ينا إزبل سلمتايسي ناتي ناتكا ودبي ودبكا تنبل حنساب كنترنف حنساب كنبتن موائل كوينو هجون تهوني كم كل تكالات تنود باسي أبينا تعويزنا أبينا فشلنا انتاكا هنقبر لنا نقمي تكون سقم إلان قم كقورا أي كألان قم جيرانين كأنا قمي تسقو باسغالا أمو تم نفالتنا نهد حيدنا الجوخنا تبهالنا ناتا أنا داخل ناسي كم زم سبح ذلنا خوي نسمع عن اللون نفسنا ها نقشش لنا حجيت أمنا فتينا هنا نتوم سكا حجي قادوا لزوجون هو أنا كبر لني ينا أسوي كون زلو تقالسون ببزو مسلو خلو سبك قادوا تصنيحيو حجي قن انتهي نقبه انديو
حاوسي هيل نأمنت كبل تصنيحو تي كقرب تصنيحو نتأنانف وحراي نتأنانف ግን ናተይ ርኢቶ ሳጀሽን እንታይ እዩ እዞም ንጋደል ዝፀናሕና ሕጂ እውን ንጋደል ዘለና ነዞም ይኣክል ይኹኑ ብርጌርና ሓመዱ ይኹኑ ካልኦት ይኹኑ መናእሰይ ተበጊሶም ዘለዉ ንዕኦም ነተባብዓዮም we had our chance ዕድል ነይሩና እዩ ጋምብል ጌርና ኢና ፈቲና ፀሊእና ሰብ ነቲ ዝሓለፈ ቃልስታትና ኩላና በብወገንና ገምጋም ጌርና ኣብዝን ኣብዝን ተዓዊትና ኣብዝን ኣብዝን ፈሺልና ክንብል ኣይበቃዕናን ሕጂ እውን ብቕረታ ግበሩለየ እናእሶ ይኮንኩን ዘለኹ ቃልስታ ዝሓለፈ ግን እስን ቅድሚት ንጠምት ንሕና ንናፅነት ኢልና ወፂና ነፃነት መፂ እዩ እቲ ንሓርነት ትከውን ዝነበሮ ቃልሲ ናይዞም መናእሰያት ሕጂ ተበጊሶም ኣለዉ ስነተባብዓዮም እንታይ ንክንገብር ንኽእል ቢሃይንድ ሲን ንርአ ዝብል ኣነ እሞ ካብቲ ዘለናይ ዓዘቕቲ ክንወፅእ እንተኮይንና ነዞም መናእሰይ ነተባብዓዮም ንቅድሚ ንድፋኣዮም ምርሑና ኣብልኩም ኣለዉ ምርሕቦም مش أبلع لكم كنت نروحهم زي كونس مسوق لكم بسحو بس ترى في حجون أو إنا زلنا عين كل الكن بدينا ناتين السمرة مقديز حياة شيء نايكوس رقم زي still we are not زربات لنا قد تقبل تبقي سوما له نتابع عيوم ببلانة يعني اللي حتى بالليل زي أكل دالي Thank you. I think Sihel up to chat type lallo nate hettos natom panelists lallo up to Sihel zara wanavere riito tubulu tudali nagar ndahraliu naagatkum adil kabakum Awazgi if you want to say something غرقا في التناوي ትንፅፅነት ክብሎ ፀንሐ ወኩለና ዘረጋገፅናዮ ህፅፅነት ሎሚ ኣይኮነን ዝጀመረ ህፅፅነት ደቅና ሃገር ገዲፎም በቲ ኖርማ ስደት ዘይኮነስ እቲ ዝዓበየ ምድረ በዳ ኣብ ዓለም ዘሎ ሰሃራ ደዘርት ሰጊሮም ኣብ ዝኸድሉ ዝነበሩ ህፅፅነት ሽዑ ብዝለዓለ ደረጅኡ ነይሮም ካብኡ እንዳወሰኸ ዝኸይድ እምበር ህፅፅነት ቀደም ኢሉ ዕድመ 20 ገለን ዓመት ኣቢሉ ክኸውን ይኽእል ማለት እዩ ሕጂ ከዓ ከምቲ ኣስፋሕ ኣቢሉ ኣስሄል ባዕሉ ዝተዛረቡ እቲ ፕሮብለም ኣይደንቲፋይ ጌርና ኣለና ክፍታሕ ዘለዎ ፀገም እውን እንታይ ምዃኑ እውን በፂሕና ኣለና እታ ሕቶ ብኸመይ ትፈታሕ ዝብል بخمي تفتح التبل suggestions just from the top of their heads ዝብልዎ ዝነበሩ ሕጂ ግዚያዊ ኢንትሪም ገለመለ ካውንስል ንግበር ዝብል ከምዚ ዓሊ ሽምዓሊ ሳጀስት ዝገበሮ ገለ ሓሳብ ካልእ ተመሳሳሊ እውን ክመፅእ ይኽእል እዩ ብዓብዪ ከዓ ናይ ኣሳለጢት ክብሎ ፀንሐ በቲ ዋን ማን ዋን ቦት ክብሎ ፀንሐ ማዓንተወይ ዓንደ ብርሃን ዝሓተቶ ብኡ ከም ኦልተርናቲቭ ክኸውን ከም ሓሳብ እሱ ሰብ ዲቤት ክገብረሉ ማለት እዩ ዝሓሸ እሞ ዝፀንዐ ዓንተወይ ጠቀስኮ ሴንሲቲቪቲ ናይቲ ሕብረተሰብ ነንሕድሕዱ ዝያዳ ክተኣማመን ዝገብሮ ንሪኦ ኣለና ፍራንክሊ ንዛረብ ይኣክል ክንቀሳቀስ ከሎ መን ይስዕቦ ነይሩ መን ይስቕ ይብል ነይሩ ንሪኦ ኣለና ብርጌድና ሓመዱ ምስ ኮነ መን ይስዕቦ ዘሎ መን ይጠጠው ኢሉ ንሪኦ ኣለና እዚ ሽግርና እዩ ናይ ኩልና ኮፍ ኣቢልና ዓንተወይ ወልደስዎስ ኣቢልዎ ነይሩ እዚ ጉዳይ እዚ ክንፈትሖ ኣለና ኣትሊስት ናብ ሕጂ ዝበሃል ዘሎ ክንበፅሕ ክንፈትሖ ኣለና ነዚ ክንፈትሖ ከዓ ሓያል ፃዕሪ ኢና ክንገብር ዘለና እምበር ብስግር ብምባል ኣይኮነን ምዚ ኣተሓሒዘ ዓንተወይ ክበሃል ፀንሐ ዓንደ ብርሃን ዝሓተቶ ፈቲነ ነይረ ግን ስለዝመለስኩም ስቕ ኢለ ፀኒሐ
قمقام مقبار بزحي عين فلتني نا تايدا سجل كان مخاطر هنا نقول مالك the same جيجا خان دق ስለዚህ ኣነ እንታይ እየ ዝብል ነታ ኣስሄል ዘልዓላ ሕቶ ከም ኦልተርናቲቭስ ኣብ ዲቤት እዩ እሞ እቲ ዝሓሸ መገዲ ንኩልና ከዓ ብግቡእ ክንሰርሓሉ ንኽእል ብኸመይ ክንሰርሕ ንኽእል እዩ ሰብ ኣብ ሓደ መደምደምታ ክበፅሕ ይኽእል ስለዚ እታ መደምደምታ ክትከውን ትኽእል ብናተይ ርእቶ እሞ እዚኣ ኣገባብ እዚኣ ወይ ከዓ እዛ ርእቶ እዚኣ ንውሰድ ኢሉ ሰብ ክሳብ ዝዓግበሉ ትኽትዕ እንተቐፀለ ፅቡቅ እዩ ዝብል ሓሳብ ኣለኒ ወዲኡ ኣሎ ثانك يو عوات الله هذا برو دون وسخلا زي اسك نعوت كرو عدل كنا عوات الله هذا عوات يغرتا أبيتني أن ميسك جبر هو الله با اسك أبز بعد الله ربريت نهر عليك وسبل لا حراي نو صبق ريتوتات نديو زسمع زلو أتك نحنا إيرتراويان كأزي وحيدنا صنحة مالت كم زخماي كافتم آياتاتنا نايت زحلفة تمكور زحلف وقت مهار أنا تمهاي ركا أبجبركو إلو زتمهار كوا كأنا أبجبر معل تراي زي كونش نفس زمت زلو ولو دقا كم محلال فو كم زي مسجار كن لمد كن كإلال لنا I think تخبها الصنحة أقدمه من الباتتي حزبنا خدمة معدل على رخبة زبهال زي ملو بملو نسمع معلو قداين يوم ثم جزاتنا قد محجز حلفوا كونيل كان لما جزاتهم لقطع ميلهم أب حزبنا زوروا شجري أب حزبنا ترى ذي كونس ولا أب ملو حزبي أفريقيا نخبلي ليه تخفي النازل لكن تزلوا سرعات مسانا يو نحنا تماساسيلو of course قالسي تخكايز قبو تقايدو أبعد جن مسأتو جن تناي تمرت عدل ديو تناي نتهزبنا زملكو تمالتي كهوبا أي كأدن أنكو تحنتي يونيفرسيتي زنبرتنا أنا عطيوا مالتي زيكا يردوي ترجم ناي تمرتي حارز تمهارة حبرتسب ويكا هزبي مسلو قعدت مخانن مبالي لي نالبات افتانا عند بران حاونا زرع على نيرو تي مسرتاوي ممزني نحنتي تكاروي نحنتي ودب وي نحنتي civic organization بحفشاوي انتاي نزبل انا كان عاوت تممزنينا اتو وصيتاوي سرح نسرحو كونا له زبل امنت علني ويكا result driven زخونه سرح نسرحالو مالتي بو رأي خوينو تاجبراو سرح خوينها تهزبنا خالي مزننا يخد مالتي كاله أتي تكونتو كورلو زلنا بذكاء المنجدي building institutions I think تي سرعات فاجرنا زلنا كونه سرح الله نقدر نحتليا institutions ويكات كالات كم زي سرحة غيرون مالتي هذا ناي يوروبا ناي هاجرنا نبوز عمتات زتغمت قومون بزعل هاجرنا صبو تفلطو زلوس هذا معلتي إهين مهين نبها هالنيرنا حجين تايلن تعاوت سمع رجع حزب مالت حسكم يخوم جن حلفتي ويكا منجستس أي تعدلكم يلو يعدلنكم بقى كابي تبجيس كأخاكم زيت مزل خابل الله نو زخونة مالت نت منجست متحازي سينا لوسني بميلا خنحزو فتينا اسكي هين مهين بها اسكي نرارا إلنا مس حدا ناي منجست حلافي زبهال 3 ساعات 4 ساعات 5 ساعات 6 ساعات كوفيلنا نزارب نلازب نعلل لك أفتا وسانة ختمتخلا جد كوسولي يكولون يوم مخنياتو نابل علوي أكل كديب والو متى وسانة بالعلوي أكلات متس مالت كافت بريزيدنت مالتي زي حجي كل يلو تسرعات اتتكالات institutions كان ذي يسرح سلاز جبري زي وعلى حد يرفع أبسجمنا بشجرن فأتونا يأتيونا قالوا حجي تحنت institution ويكا تكالا بحجر إيرترا الله زبلني تي وتهدرين نتوتهدر كا خما يجيركم
ምናልባት ናብ ረብሓኹም ተእትዎ እዚ ሓደ ካብቲ ክትፅዕርሉ ዘለኩም ጉዳያት እዩ ዝብል ምክሪ ይብና ማለት እዩ። ምክንያቱ ኩሉ እቲ ወተሃደር ናይ ኤርትራ ከዓ ልክዕ ከማና ውፅዕ ምኳኑስ ክንርድኦ ኣለና። ንኩሉ ብሓደ ዘንቢል ከነእትዎ ግቡእ ይኮነን ዝብል ምክሪ ሂብና። ካልእ ሓደ ካብቲ እቲ ጎፅዓ ኣብ ህዝብና ኣብ ሃገርና ወሪድና ዘሎ ሕጂ ዳዊት ብትምህርትካ ብተመክሮካ ኣነ ፕረዚደንት ክኸውን እየ ኣነ ዲፕሎማት ክኸውን እየ ኣነ ፖለቲሽን ክኸውን እየ ተኢልካ እቲ ህዝብና ወይ ከዓ ብሓፈሻዊ እቲ ባህልና እዚ ዳ ስልጣን ደልዩ እኳ እዩ እዚ ደልዩ እኮ እዩ እዚ ደልዩ ኢሉ ከም ናብ ውልቂ የእትዮም ዳርጋ ከምቲ ጥቃዕ እዮም ዝገብሩካ እዚ ከዓ እቲ ስርዓትካ ይፈልጣ እዩ። ግን እቲ ሃገርና እቲ ህዝብና ክኸስብ ተኮይኑ we should be working the opposite ሓደ ሰብ እንድሕር ኣነ ፕረዚደንት ክኸውን እየ እንድሕር ተኢሉ ስኒ ዋ ሕራይ ብተመክሮካ ብፍልጠትካ እሞ ከዓ ብራእይ ናይዚ ህዝብና ናይ ሃገርናን ብቕዓት ዘለካ እዩ ወይ ከዓ ዘለኪ ኢልካ ከተተባብዖ እዩ ዝግባአካ። ተዘይኮይኑ ነቲ ፕረዚደንት ወይ ከዓ ፖለቲሽን ወይ ከዓ ዲፕሎማት ክኸውን ዘይግብኦ ብሓይሉ ብዓመፅ ከም ዝመፅእ ትገብሮ ኣለካ ማለት እዩ። ከምኡ ስለ ዝኾነ ኢኻ ኣብዚ ሕጂ ሃዋህው በፂሕናዮ ዘለና ወይ ከዓ ዘለናዮ ኣቲና ዘለና ንኽብል ኢለ እሞ ኣይትን ብዝከኣለና መንገዲ እቲ ናይ ሓባር ስራሕ ፍልልያትና ፅቢብና ክንሰርሕ ክንክእል ኣለና ዝብል እምነት ኣለኒ። ሓደ ካብቲ ሕጂ ብዝቆረባ ግዜ ንሰርሓሉ ዘለና ንሕና ከም ትካል ከም ይኣከል ተሐጉሰኒ ተልያ እዚ ፈተናታት ወይ ከዓ ሽግር ናይ ህዝብና ናይ ሃገርና ብኣክል ጥራይ ዝፍታሕ ኣይኮነን ወይ ብበርገን ሓመዱ ጥራይ ዝፍታሕ ኣይኮነን ወይ ብካልኦት ሓደ ውድባት ዝፍታሕ ኣይኮነን። እንታይ ደኣ ከም ሓንቲ ዩኒት ሓቢርና ክንሰርሕ ክንክእል ኣለና ዝብል እምነት ኣለኒ። ዋላ እዚ ሕጂ ሓደ ክልተ መገሻታት ሓሲብናዮ ዘለና ዋላ ብቲ ኢኒሽቲቭ ንባዕሉ ብየኣክል ደኣ ይበገስ እምበር ወይ በቲ ናይ የኣክል ዘለዎ ዝምድና ደኣ ይበገስ እምበር ንካልኦት ተቃለስቲ ዝምድናታት ወይ ካብቲ ፅምዶ ዘለና ንዖም ሒዝናዮም ክንኣቱም ከም ዕላማ ሒዝናዮ ይህን ምሂን ተባሂልናሉ ኣብ ዳርጋ መወዳእቱ ኣብፅሕናዮ ኣለና እሞ ኣይ ቲንክ እቲ ናይ ሓባር ዝብል ስራሕ ነዚ ቃልስና የሳልጦ እዩ ዝብል እምነት ኣለኒ። ኩላና ከዓ ኣብኡ ኣተኪርና ዝሓሸ እዩ ዝብል እምነት ኣለኒ። ታንክ ዩ Thank you for the new element in our institution ممتعها غنيلنا اسماعيل كلا خبر لي كان يركع قربي انا واستخدام thank you عاوز زبلوز نبريس is encouraging يعني سي قاس زلي يعني معناه سي قبتي حسكايه زلها تمكرو ناتا ماركا خيت كذا لا انا بيني غوري كيليني ስለዚህ ካልኦቱን አለው ዝብሊ ታሂም ምብፃሕ ነገዛሩሱ ምዕባሌ እዩ يعني that is how functional politics should do يعني politician should do. انا هجسي ابتانا اوبازغيز ود الله هون ده انا تحطو ناي سيري هاندل كبر كله زغرا يعني هجبتي مدرك كله كولولايز زخونه ፒክቸር ወይ ከዓ መስርሕ ስለ ዘለና ናቱ ብካልእ ኣገባቢ ክትኣትዋ ኣይትኽእልን ኢኻ ኦፕሽንስ ኢኻ ኣብ ቴብል ክትምፅእ ዘለካ ኢሉ ወዲዩ ዕባዝ ዝመስለኒ ወቲ ኢኒሽቲቭ እቲ ኦፕሽንስ እቲ ዝድለ ዘሎ እንታይ እዩ እቲ ኦፕሽንስ እንድሕር ክወርድ ክኢሉ ክመፅእ ክኢሉ ኣብ ጣውላ ክቅመጥ ክኢሉ not only سؤالك هم تعرفوا زي كده سي بأجواب بمسرعتني بمسرعتني بمنفاي بمحاب بمنفيت حلفة حساب يعني بس على حساب كم alternative كم option كم تخيلوا ما أبزي ليست خوان كونه أب check list خوان خيلوس لازم بقى تي حزبي يعني تي مركتو شنخات نايتي حزبي ወይ ካዚ ናይ ፍትሒ ዝደሊ ዘሎ ቃል ዘሎ እሞ ንዕኡ ዝውክል ኢንስቲትዩሽን ዝፍትሽ ዘሎ ዝፍትሽ ዘሎ يعني ዕድል ይረክብ يعني ኣየና እዩ እቲ ንኣብነት ከዋፅእ ዝኽእል يعني ነትጂ ብዙሕ ክኸውን ይኽእል እዩ يعني ብዙሕ ኦፕሽንስ ክህሉ ይኽእል እዩ يعني ላላ እቲ ናይ ቀደም ዝነበረ ኣገባቢ ክኸውን ዝኽእል
እቲ ነገር ግን ኢናፍ ዝኾነ ኢንፑት ኢናፍ ዝኾነ ኤነርጂ እንትረኺብስ ክሰርሕ ይኽእል እዩ ኢልካ ምቕማጥ ግን ንሱ ኦፕሽን እዩ ላላ ንሱ ኣይሰርሐን ብገንገማ ከም ተበፅሐ ወይ ከዓ ብተመክሮ ከም ዝበፅሐ እዚ ኣይሰርሐን እዚ መገዲ እዚ ዘዋፅእ ኢሉ ከዓ ካልእ ክመፅእ ይኽእል እዩ ኣብ መጨረሻ ባጋ እቲ ዝኸውን እቲ ነገር እንታይ እዩ እቲ ተሓልፎ ዘለካ ኩነታት ንዕኡ ኣስተውዒልካ ከምዚ ሕጂ ዓወት ዝብሎ ዘሎ ሕና በይንና ክንገብሮ ኣይንኽእልን ኢና ዝብል ዕግበት በፂሕና ኣለና ዝበለ እዚ ዕግበታት እዚ እንድሕሪ በፂሕካ ሽዑ ባጋ ባዕሉ እቲ ኩነታት ይክመርሕ ድሕረታ ኮይንካ መን እዩ ዝፈርድ ኣብ መጨረሻ መን እዩ ዝፈርድ ነቲ ኦፕሽን ዝፈርዶ መን እዩ እቲ ቤዝ እቲ ቤዝ ከዓ እቲ ህዝቢ እቲ ህዝቢ ባጋ ኣገባብ ክኾኑ ኣለዎ ሕጂ ባጋ ዝድሎ ዘሎ ሓፍትና ፅገ ትብል ነራሲ ኩሉ ገዲፍናት ነዞም መንእሰያት እንተሓገዝናዮም ዝሓሸ ነገር ትብል ነርና ንሱ እኳ እዩ ዝኸውን ዘሎ እዚ ከመይ ገይሩ ስትሪም ላይን ይኸውን እዚ ከመይ ገይሩ ዝኣልዮ ፍሬምወርክ ናሽናል ፍሬምወርክ ምዃኑ ኩሉ ዝሕወት ንሳት ናብ ኤሮጳ ዘለውኒ ኣብ ካልእ ቦታ ዘለውኒ ምዃኑ በብሸነኻቶም እንታይ ዝገብሩ ዘለዉ ኣብ ሓደ መፂኦም ኩሎም ዝካፈልዎ ንኩሎም ክጥርንፍ ዝኽእል ፕሮግራም ናይ ስራሕ ፕሮግራም ከመይ ገይሮም ይመፁ ነዚ ዝመርሖምን ዝኣልዮምን ኢንስቲትዩሽን ሃገራዊ ኣካል ወይ ከዓ ሃገራዊ ኢንስቲትዩሽን ወይ መሪሕነት ናይ ስራሕ ፕሮግራም ፕሮዲስ ክገብር ዝኽእል መስርሕ ከመይ ጌርና ንፈጥረሎም እዩ ዘሎ ዘላ I can give you an analogy ሕጂ ኩላህና ገዛ ክንሰርሕ ኣብታ ገዛ ምስራሕ ኩላህና ንሰማማዕ ወኩላህና ሬዲ ኢና ከዓኒ ማይ ክነቐብል ዲ ወላ ኩረት ክነቐብል ዲና ሓመድ ክነብዕድ ዲና ዚታት ገለ ግን ድሕሪ ዳ መሃንድስኒ እንዳቆን ድሕሪ ዘይብልና we won't do anything ሓንታ ክሰርሕ ኣይንኽእል ኢና ፖለቲካዊ ስርሒት ድማኒ ብተመሳሳሊ ኩነት እዩ ዝሓልፍ ተመሳሳሊ ኩነት እዩ ዝሓልፍ ኤክስፐርትስ የድልይዎ ክኢላታት የድልይዎ ኣብ መጨረሻ እንታይ እዩ ዝድለ ዘሎ እቲ ሂውማን ካፒታል ሂውማን ሪሶርስስ ከመይ ገይሩ ተንቀሳቂሱ እምነት ረኪቡ ይሳተፍ እዩ ዘሎ ሰብ ሞያ ከመይ ገይሮም ይሳተፉ ሰብ ፖለቲካ ከመይ ገይሮም ይሳተፉ ሰብ ሃይማኖት ከመይ ገይሮም ይሳተፉ ሰብ ደቂ ኣንስትዮ ከመይ ገይሮም ይሳተፋ መንእሰያት ከመይ ገይሮም ይሳተፉ እቲ ፖቴንሻል ክሰርሕ ዘለዎ ነንሕድ ሒዱ ተመላሊኡ ክኸይድ ዘሎ እሞኒ ነዚ ስርዓት ክገጥም ዝኽእል ኢንስቲትዩሽን ሃገራዊ ኢንስቲትዩሽን እንድሕሪ ኣልዩ እዩ እዚታት ክኸውን ዝኽእል እዚታት ክትኮስ ዝኽእል እዚ ኤነርጂ እዚ ሂውማን ኤነርጂ ክትኮስ ዝኽእል ደካ ኣብቲ ብረታዊ ቃልሲ እውን ኮኑ ከምኡ ተዓዊቱ ከምኡ ተዓዊቱ ኩሉ ሰብ ምስ ተሓወሶ ኩሉ ሰብ እቲ ኤነርጂ ናይ ጎበዝ ድዩ ናይ ንእሽተይ ድዩ ናይ ኣዴታት ድዩ ናይ ገለ ምስ ተሓወሶ እኳ እዩ ክስጉም ንቅድሚት ስጉም ክኢሉ ኣብ ሓደ ስታግናነት ዝኾነ መድረክ እውን ሓሊፉ እኳ ከምዚ ሕጂ ዘለና ኩነታት ኣይነበረን ማለት እኮ ይኮነን ስለዚ እቲ ዘሎ እንታይ እዩ በጋ እዚ ኦፕሬት ዝገብረሉ ሸነኽ ሃገራዊ መደብን ሃገራዊ መሪሕነትን እሞ ከዓ ህዝቢ ሌጂቲመሲ ዘንበረሉ ህዝቢ ፅላል ማለት ህዝቢ ቆፅሊ ዘውደቐሉ እንተዘይኮይኑ ብካልእ ኣገባብ ክመፅእ ኣይክእልን እዩ ፓርቲዛን ፖለቲክስ is good ግን ፓርቲዛን ፖለቲክስ ኣበናይ መድረክ እዩ ቫልዩ ክህልዎ ዝኽእል ኣበናይ መድረክ እዩ ከዓኒ ብዙሕ ሕልምታት ቫራይቲ ናይ ፕሮግራማት ቫራይቲ ናይ ኣይዲዮሎጂስ ምምሕዳራዊ ኣይዲዮሎጂስ ሓቂፉ ክኸይድ ከሎ ዝስርሓሉኒ ረብሓ ዝገብረሉ ነቲ ህዝቢ ተረባሓይ ዝገብሮን ኣበናይ ኩነታት ኣብዚ ሕጂ ዘለና ኩነታት ኣብ ስደትኒ ኣብዚ ሓደገኛ ዝኾነ ህሞት እናሓልፎ ዘለና ህሞት ይኸውን ይሰርሕ ድያ ስለዚ እዚታት ኢና ክንማዝን ዘለና ኣግሪ ኦፕሽንስ ክመፅእ ኣለዎ ሓደ ኦፕሽን ስጋቢ ንኣብነት እቲ ዝኸውን ሒዱ ማዕረ ተበኣትዩ ነቲ ክውስን ዝኽእል ኣካል ነቲ ህዝቢ ዳሕራይ ንክውስን የኽእሎ ማለት እዩ ስለዚ እቲ ረብሓ ናይዚ ሎምሸት ዘምሰናዮ እዚ ኮንክሉዥን ክንበፅሖ ዘለና እንታይ እዩ ኩሉ እቲ ፕሮብሌምስ ርኢና ኣለና እቲ ሽግራት ተራእዩ ኣሎ ግን መፍትሒኡ እንታይ ዓይነት እንታይ መኸውን ኣሎ ኦፕሽንስ ንቕምጥ እቲ ኦፕሽንስ ከዓ ይመዘን ክትበፅሕ ከለካ እዚ ኣብ
مدام أبي conclusion ويكاني أب summation نخيل لنا مالتيو وزي أخيبا وبنقدر يقبر له مالتيو نايزو خاني كريديت نايزي سنتنا وتحقق وسطني يعني يقبوهم يعني يقبوهم نابزغنا فبصحنا وودي له داويت you are muted زارب كيتهل داويد داويت you are muted ثانك يو اسماعيل كل زبالك يا سلام علو جن نمقصال قرب زيا ناي حوار مريحنة مقام بزح تزاربنا الله I think أقداسي بريتو تاتون تلاعيلو بريتو يقرب نابتي كان دي أرستنا تمليسنا انت تزاربنا زحاشيو بعلايه بمسرة في الشارع عدل كبكاية اوكي داويت شغني اللي أنا كو خام مجمريا حد نجار يخبلي لنيرة مخنياتو إذا جزا كابي نابي بس إحنا لنا بعبي وزمسكني ناتو بزحلفة نن بينخا حجقا ناب ستر نفكا نعو سلزخونا خاني وحلول زخونا كايدا وين نخيد كان زلنا كلنا نملكوتو زلنا هنا أبتي داوج زخفت كايوجين أب قداماي بوتا سرع كايو حتو ينيرو اندعي أنا مالت عقمي ديو نبينو خوينو وي عقمين ايتم مهراني ديو نبينو خوينو خرداني يخيل يلن كنديتي بقدامنا تحطو زغرب رئيتوتاتي زغرب تغاتاتا اللي زريو ازي منال باش بناي عقمي كون خيل اشغاري خوينو يرأن انا جندي شجر خوينو خاني صقمي باللين أنا جن كل تحطه لني تكل تحطي حدا إذا كله نزاره وزلنا سجى حبتي وينز ولا تو كل خموين بب ترى زل عالكمو نمنينا نسرح زلنا نمنينا خنا ركبون دل زلنا نحنا اتي قدمينا قدمي 4 7 5 زنبر قالسي انت يا ركيبنا حد انتر نفتني يا ركيبنا ودب مريحنا زلوه بقيد زخيد اركيبنا ابزو وان زغيد نسو يبلنا نسو خاب زي يبلنا اني نولدتات كنرك اقوينا از ولدتات زي صعبنا دول يلن نفلت احنا طراي كنا نصعبو اسو صعبنا دول يلن نسات حطي مخنياتو انا بزح غزي فتينه من اسياتنا بزي استفالالي زتتات نخموصو يموصيون كاد يموصي يكونن قال يسمعوا خايم جن اسل تشاويهم دلون نساتهم مالتي تي عقمهم ديو وي نساتهم بحصير ديوم سلازدليوم نزي كمي غيرنا اينا بقينا وي مسኦም كمازازونو زخلو من سيات افرينا دينا نابهم بصم وريدهم كسرح زخلو تقدم ايحتي كلا يحتي انا كم زمدناتاتي ويدماهاني اب كله كواسا سلزدلي فلاي بزي سدت قدم اب حدا ودباو طرنافه خوينه يسرح نيره كاب 2007 جن ودباو طرنافه اي سراحكن كابتو ودباو طرنافه وصي خاني مستفالالي محبراوي كم محبراو تبغيسه ناب استفالالي خاني منقسقاسات كساب وشت زاتو زلقه خاني وشت زاتو خبلكم كلخو اب ايثيوبيا وي اب السودان زنبره منقسقاسات وي قال ناعدك أكلات كمان كساب حجون زلوا زمدناتات كم سب متنا لني أبشي قراتهم أو ياتهم كسمع كله خا زني صمم تعاقمي وين قبر خلقين درب حيكونا نزيد حسيسنا نريق لنا دينا وين كأم هلاون زي مهلاون كان فلتينا أنا أبز حلف الجزية وين فلاي نسنيتنا نسنيتنا ذو كنا يقريتا
نفلسي مستمسروتو اب جرمن مسيوم اخيبا مس جبرون نبرو مسائن اب تؤوان توين اقداسي زخونه كساب 7 اخلو من سيات اب السودان نعدقي كاب دغوين بتوساخ زلوهم 450 زخونه من سيات نقعدكم ابز امن كاسا اصلو زنبرنا اوان نزي بايتازي علىكم دي بخمي إلنا أبز حتتنا لهم يوسف جبريوت بنصر زملسو نو نحنا يبلنا سخاتكم من كابانات عشو انت خيتكم كأني مرحبا خنصعبكم من عزبلي لذي نزخة نتأمتوا لنا دينا تمالي هذا الشجر كنقرأكم تمالي بصوت أوشت زلو نزوم من إسحاب زوجوي زلو كاب إرترام استبقصوا بسنكز السرعات زي أبدوبت تحيزهم $4,000 كفولونا تبعلو زوجوي زلو إرترايان قصر زي بلون كابزيهم حدا ود حفتي بوخهم وخفيلنا وزينا مزيوم بصوت مستراوي لمس نقركم قدم شمون تورحي تجميروز قداي بعبوتو تعابيتو كنصرحون كيلنا نتم سواتون كساب مفرحن محازون بس احنا جن منقستي تقراي كاب درت تحالف لهم كاب زبل متنقاطان منقستي تبعون سلزتنقانا دويلنا ازيقين عقمسي إننا خنسمعو سلزي كالنا سلزخونا حجون نسعر لنا زول لازم نحنا انتاينا نقبر سلام ندهسو لنا دينا نزنقر زي دين انتون حتتاتي يغني اللي أنا أبالنا سنتنا خبزخون بتعمي حقوسية عقمين يشتويو جن كواسو أزخل كا نيشتويو عيبلني نياتو أبكالسي كابخاتكم كابعال داويت تماهير زعابو خسلزخون بر مهايمين تبولكوكا أقصاء يكونن زي تمهار كسب جن قالسن تاي مخانو ترجم زفلت فلاي كابس مرا وصو كله كا أي نبرنن أمي دام سوس أخو جن كابتم بصوتي بحنساب تعلمنا زمهاركم نخساب عجقاية سنكو خينن لما يقني اللي أنا وحلكم جن يقرأ تحجون سلام شك تا هتصرا بالقالو تقدمت حتى هذا ما تغلعت حزال له توما بسوداننا بإثيوبيا زلوا من اوكي تا قداميت داويتين انت يا زبل دلهم مثل كاب حصيرو هو زمن اسيسي ابزن احنا حج نواسالو زلنا كابز نامنا سنيتنا ابكال نيرو فوت ماد زتوي كالوت وين ابكال نيرو سناب حبر زبصحنا زلو نعوين زمن اسينا نبصحو زلنا زمن سيجينا أبزي خطعات زي ساتف يلن أبزي خسات بالله أنا بوجني بزح فتينه جن قال يوم أسل شاو إلهم زوج الله سلزي بوجنا نعاتهم كدهسز خل من إسي كم بعل عود حجزي نايأكل نزيد هسيسهم كم زيد عمسلنا عهون خون بايتا ننصف لنا إلو كجوز خل أكل كانت الري يخل الناديو زيادة حتى إذا قدامي تحدى خم اللسان حركوين كرب كم في كفلين أنا خيد لنا وي isolated هو زلنا غيرنا نرياني نفسنا أنا نعم نتعب زغل عدم كلنا سبات كاب استفلا لي دحر بايتا تراحدي كونس استفلا لي عدمان تمكرون زلوهم سباتون تسوينا دحراي كم نتورك بفلاي زنا سنيتنا سالا يوهانس مس كل شراغات يتراغب دحرنا كل شراغات مقسقاساتن حبريتاتن ابتي ويب سايت سفير اللهجي نحن أنا قبرون برقدنا حمدو يتنكفادو هو يتنكفو ني أكلي تنكفادو هو يتنكفو نودبات كلن يتنكفان هو يتنكفان من تاي نخلهم دراخل حسابات معبال قطنا نخيب سلازلنا سلازي من البات توم سبيسيفيكال ازدقسكا يوم أب السودان أب إثيوبيا زلو منسات بتكبر ناترا عمتات ويناتنا تصقاتات ناو قصنا هنكيد زغلنا يكونن كمون
ከም ስኒትና ኔትወርክ ንኸምኡ ዝቆመ ነገር ኣይኮነን ኣነ ግን ቶም ሓሳብ እንታይ ክግበር ኣለዎ ናበይ ከነብል ኣለና እንታይ ይደዋፅኣና እዚታት ኩሉ ግዜ እንዳዳሃሰስና ኢና ንኸይድ ኣብ ዝሓለፈ ግዜ ንኣብነት ስፔሲፊካልን ናይ ብርጌድና ሓመዱ ምንቅስቃስ ዝምልከት ኣገዳሲ ክትዓት ኣካይድና ነርና እቲ ዕላምኡ እንታይ እዩ ዋላ ንባዕሎም እቶም ብርጌድና ሓመዱ ኣብዚ መፂኦም ሙላኣቶም ኣይካትዑ ምሳና እቲ ንነካይዶ ክትዓት ሪከርድድ ኮይኑ ኣብ ስኒትና ዌብሳይት ኣሎ ኣብ እቲ ናይ ኔትወርክ ዋትስኣፕ ኣሎ እንድሕር ክሰምዑ ክኢሎም ብዙሕ ክመሃሩሉ ዝኽእሉ ነገራት ኣሎ ስለዚ ንግዚኡ በዚ ኣገባብ እዚ ኢና ንኸይድ ግን ተሳትፎኦም ኣብዚ እውንሲ ኩሉ ግዜ ሕዱም እዩ ኣይኮነን ግን ምናልባት እዚ ንሕና ነካይዶ ዘለና ክትዓት ቦሪንግ ክኾና ምኽእል ዶ ሜይቢ ኣነ ሓደ ግዜ ኣብቲ ሜድያ እቲ ኤንተርቴይኒን ባህርያት ዘለዎ ፕሮግራማት እዩ ዝያዳ ሰባት ዝስሕብ ኣብዚ ከዓ ንሕና ኤንተርቴይን ክንገብር ኣይኮንናን ዘለና ኣብ ቁም ነገር ዘለዎ ነገራት ኣተኪርና ንዛረብ ኣለና እቶም እዚ ዘገድሶም ኣይ ቲንክ ዜይ ኣር ዌልካም እንድሕር ኣብቲ ነቕርቦ ዘለና ነገራት እሳቶም ዘገድሶም ነገራት ሃልዩ እሞ ናብዚ ኣተኩሩ ዝብል ርእይቶ ክቡና ኮይኖም እውን ኣብ ግምት ከነእትዎ ቁሩባት ምዃንና እዚኣ ከተብፅሓልና እውን ይደሊ ስለዚ እተን ሕቶታት በዚ እንትመለስናየን እሞ ናብ ካልኦት ተሓልፍና ፅቡቕ ነክስት ተሸመ يقني أتو داويد سمع الله خدي هو تسمع الله اوكي ثانك يو مجمريا كمسكنكم فتو كلكم عياتات عبوتات عبز لهم مخنياتو اتي قصالي كونسيستنسي تغبروا زلهم كل غزي انتي خاتسمعسي انتي غيرنا يو زبحالمو ግን እዚ ትሪእዎ ዘለኹም ቃልሲኹም ኣፍሪኹም ስለዚ ፈርስት ንዓኻትኩም በቲ ቀፃሊ ዝገበርኩሞ ምክንያቱ እዚ ቃልሲ ኤርትራ ከምዚ ትሪእዎ ዘለኹም ሓደ ሓደ ግዜ እውን ተስፋ ዘቁርፀካ ይመስል ግን ዊዝኣውት ተስፋ ከይቆረፅኩም ነዚ ቃልሲ እዚ ብምርኣይኩም መጀመርያ ንዓኻትኩም ዮሃና ክብለኩም ደሊ ከም ካልኣይ ነገር ክሪኦ ዝደሊ ኣብቲ ናይ ኤርጀንሲ ዝበሃል እዩ ነው ሕጂ እዚ ሕጂ ዝበሃል ዘሎስ ኩሉ ግዜ ኢና ንሕና ኤርጀንሲ ንብል እቲ ቀዳማይ ዴይ ዋን ንስኻትኩም ክላስ ዝጀመርኩም ልሲ ኤርጀንሲ ስለዝተረኣየኩም እዩ ስለዚ ኩሉ ግዜ እዚ ዓይነት እዚ ኣተሓሳስባ ክንኣልዮ ክንክእል ናይ ኤርትራ ጉዳይ ኩሉ ግዜ ኤርጀንት እዩ 2001 ንሪእናዮ ቅዋም ክዕምፅፅ ከሎ ኣብ 2018 ከዓስ ሕጂ እኮ ንዛረበሉ ዘለናስ ሓንቲ ወደብ ክሕዝ እየ ኢሉ ፓርቲ እዩ ብሙላእ ኤርትራ እዩ ክህባ ሓሲቡ ነይሩ ኣብ 2018 ስለዚ እቲ ኤርጀንሲ ተራእዩሲ ይኣክል ከማን ወሊድ እዩ ስለዚ ንሕና ከም ተቃለስቲ ኩሉ ግዜ ኣነ ነዚ ገዛ ዋላ ኩሉ ግዜ ክንዛረበሉ ዘለና ናይ ኤርትራ ጉዳይ ኩሉ ግዜ ኤርጀንሲ ስለዝኾነ ኣብኡ ኩሉ ግዜ ክንተዓሻሾ የብልና ካልኣይ ኣብቲ ዓወት ድበልዋ ዋላ ካልኦት ዝሰማምዓላ እዛ ኢንስቲትዩሽን ትበሃል እያ ምክንያቱሲ ንሕና we have to be very honest ኩላህና ኣብዚ ውድብ ኣለና ኣብ ምጥርናፋት ኣለና ዋላ እስኻትኩም ኣብ ቦታት ሕጂ ሆነስትሊ ክብላ ዝደልስ at one time ሲ ኩላህኩም ኣብ ሓንቲ ውድብ ነርኩም ኢኹም ግን እንታይ ኣታፀገም ነራ ታ ካልቸር እያ እቲ ስርዓት እቲ ዝኸዳ ዘሎ which is institutional ደይኮነ ኣሰራርሓ ንሕና እውን ከም ካልቸር ሒዝናዮ ኣለና ሕጂ honest conversation የድልየና ኣሎ ኩላህና ሕጂሲ ኩላህና ነፍስና honest ንኹን እሞ ኣብ ሓደ ግዜስ ኣብ ሓደ እዋንስ ብሓንሳብ ነርና እንታይ ደኣላ ናብዚ ኩሉ ፋሕ ዘብለና ዝነበረስ እንታይ ያልና ኩላህና each and every honest conversation ሒዝና ነዚ ጠቢሕና ኩሉ ግዜ honestly ነዚ ጀነሬሽን እዚ ከነረክቦ ክንክእል ኣለና እምበር ኣብ ሓደ ትነብር 10 ትኸውን ድሓር እዚ ዝሰርሕ ኢልካ ኣብ ሓደ እሱ ናብ ሓደ ምምፃእ ኣይኮነን ፀገምና core problem culture ከም institution ይብል ኣብቲያ ሳልሰይቲ ሕፅር ኣቢለ ክውዳእ በታ ደላትኒ ደቂቕ ንዓወት ትምልከትያ ፅቡቕ እዚ ኣብዚ ሕጂ እዋን ናይ ዲፕሎማሲ ስራሓት ይካየድ ኣሎ እተን ውድባት እውን ኣብ ሓደ ዘለዋ ደን ኣብ ሓደ ምጥርናፋት ብሓንሳብ ኮይነን ክኸዳን ግን ሓደ ሪያሊቲ ኣሎ ሕጂ ንኣብነት ኣብቲ ናይ ዲፕሎማሲያዊ ክስታሓት ከይድ ከለካ እዚ ካረንት ሲቹዌሽን ዝበሃል ኣሎ እቲ ካረንት ሲቹዌሽን ከዓኒ ዓለም ኣብዚ ሕጂ እዋን ትሪኦ ዘላ
consistently ዋላቶም ካልኦት ትካላት እንተኸዳብቲ ዲፕሎማሲ ነዚ ብርጌድ ንሓመዱ ስለዚ ኣብቲ ዲፕሎማሲ ክትከዱ ከለኹም ሲ ነዚ ብርጌድ ንሓመዱ ኣብኡ ኢንክሉድ ናይ ምግባር መደብ ኣለኩም ዲ ይቐኒየለን Thank you ተሸመ all right ግርማይ ደንጉና እምበር በፅሕና ካ መስለኒ كملا زبل سب سلا زلو يملء مو لحاني ودبس يا إيدو حقار بلسانهم اوكي واو دبس دا اسكتنا تنا غير ما راي ودبس تعرف ده الله هذا دبس انا انت ويابتن عند برهان ذهبنا بن حساب كبدلي ايدي حافظ بلينيري حارة وريدي حجي قتلوا بن أبزع قطعمي ناي دكتور تشمي باي ذا واي دكتور يزحجي كزهرب صنعي أبال مريحنة نايتي لفنتي زغيت اللي كابتوم ألون من سياتنا تعالستيني السخاء خمزين بلوذ الناس ماليس كم زي تمل زي سمع غيرنا انت زي وصلنا يو انت زي تسكفنا يا حيش يسمعي سمعوا له تمز قدسو زي خبلي لي برنسو أبال بايتو أبومبر ناي تبايتو ناي تودبنا مالتيو ناي تحجزو له لفنتي غيرنا هذا الناون أبال مريحنتنا تي بزكاة أنا اللي ودي له thank you Gurmai go back to your okay. حراي يغني اللي بس يحنن باري عد الحجز أنا تاع خبل دليا أبتي عوت يقريتها عن تبين بزح جزء حبرتي لسامي نيرخوني جن كل تياتن وين دك حوبوتاتين بزح يرحكانين كابنن نعد حدن انت يلو نيرو محقا حدا خابتن أبقص رخلت سريعو زقمتها محقاز من سياتنا هذا كابتي رقحيتات ناي عاوتنا ناي تخبر زلو سرحات ميلو لك عيو أنا إذا قدايزي بزح جزيه يتحساس بني حد جزيه نعومي حاميو حدا وان وين انتاي كوينوم يوم زي قالسو نحنا كون نسألا خنلو لهم كل ناس أب جنبارو صحف هاي سرحنان أب تجبارو أب كل إنار إنايو حجي خزي زصاب زلو من زبل دخو ما التحساس باك خوني خلي ناتي يزي قال أوتوين كما يزدخمو كم زعينة التحساس باي نبروم يخون حنساب دما ملسي لدما تمع زمزام أبزل خا يخصم عن كل خا زوم من إسي زوم زبل كا نايتوم أبزعد ما يزلو خا يسمع كاب أتاتون وين حد تكبارات مس كبرتات ديو ناي امنت كبرتات ديو ولا ناي بحال كبرتات ديو وين قدلي لي يسمع عن مو كبيو زخلو زمص زلو الى بزح يحسب نيري حجي اذا محجاز تبل مثال علاوين قطتا نابو خيدا دو الى برسي جن ابز قربا اوان حدا ناي تاريخ صحافي كاب سمرا اب يونيفرسيتي اسمرا زمهر زنبري زصحافا مصحف كما قاطعم بايدي بصيحان عاير انيري زصحافاي زنتاي بل أنا وصعتنيا خوينا نزا مصحف زيا ناي تاريخ مهوريو وصعتنيا خوينا ناي نزا مصحف زيا ناي مصحف صقم زي كونه بلጫታት ይህብኒ እሱ ከዓ ብዙሓት ካብቶም ዝረኽቦም ዝነበርኩ ደቂ ገዛ ብዝላብ ተፈላለየ ፀፍሕታት ናይቲ መንግስቲ ዝርከቡ ሰባት ምስ ካልኦት ብፀቶም ናቶም ካውንተር ፓርትነርስ ክዕልልዎ ዘይክእሉ ምሳይ ይዕልልዎ ስለ ዝነበሩ ክፅሕፍ ክኢለ ብዙሕ ክፈልጥ ክኢለ ስለዚ ዝብልጭ ኣሎኒ ይብል الصحافة زي ولا زي مصحفوين كما قاطعمي نعو ركلام يكونن وين بزناكم
بايتا غيري كونكون زغبر زلخو انت رأينا صبغتي هذا مصحف زيها ذا شالو جريف تبل بريتشارد رايد زصحفت مصحف يعني حجي ابتغند نغريك مصحف زي مصحفون تايبل انت دعا نزنوحه غزيه نزتناوحه غزيه اب غريچتن عمصن وين غريچتن عمصن تقالعك زسكحكح وشتاو بادونتن عبدانن وي مخحادن يولد يبل ات مخحاد زبلو نهيلزم يلي زغلصو نهيلزم كبلن كله خا ناي امنت يخون ناي ባህሊ ይኹን ክብርታት ዝነጸገ ንህይወት ትርጉም ዘይህብ ኢሉውን ይገልጾ ይስኻ prolonged exposure to violence and conflicts ta conflicts ትብል ኣብታ መጽሓፍ የላ እናተ ta violence ትብል ኣነ የመልያ breed awful inner impotence and even in nihilism even حجي أزام زاستاي زي أمسريخو زوم من إسايات زي آتوم سقاب كندي نسأقم تقاليعهم هلاهم أموخا إزي أنا بوغاني كي فلقوا مسنحي كما إذا أمسلو سبات وين كهلو سلزخولو سلزي زوم من إسايات زي آتوم أم حقا زوم نقزع رسو إذا كنتات زي أبقمت كان مقتاو كليناي بالمخنياتو really ننوح زي كونه تازنبرتهم عدمه ني violence نعمصن نغريچتن نكونفليكتن يوم تقالعو سلازي اتيز استفعلالي نعنا كم زي نبور سغنطير كوينو زرآينا طبايات ابغلغل انريو ناتاتهم صقم ايكون ازي اتي زنبرو نابرا كسعبلهم زخاله نغري سلازي ابتام حغازهم اذا غداي زيا بعابيو ابغمت كنتوالنا انا حجي سلنزاربو سلزبزحه وي وين اذن الزاربو نوح سلزخونه ايكونن يبلتي ناتاتهم زي نغزا ارسو اتشغروم زي مردا ايو تعبي صقم مسخا اب كال محغازات كل يخل انديو بزانت بزيا خانيناتهم محجاز يرئني نيشتي غزين تدا الله نخوينا وين ابتي تمهرتي لومي اي قسمنا اندينا نزبل ناي قلم ناي فيدل تمهرتي قسيمنا خنكون نخل وقعد اب انصارو جن لومي مس كمزع عينت سرعات نحنا نحيش نيرنا يبل السوقا ممهرانا ذكرون تداخلكم teacher in his class is like a king in his palace and وليوم زمهرنا نيرو لومي جن دليتهم كايت محلالفو نيرو لومي جن وتهدرات زمرحو كولجس يزلو سلازم عين التمرت ناي فيدل تمرت قسيمم كون يقولوا دحان ازوين قسيمون تتباهله اتز غودلن غوديلونا تمدلو تمرت جن ناي چونت ناي لبونا ناي صفحات درت ناي ان كان هابان ناي متببال ناي حقا محساب تمهرتي سلاز غودلنا جن نزي كله كن سايكن بلوك علنا which is magnetism كلونا له شهامه كلونا له ثم لازم تغسكون كم فتحنا عرب انتاشم ازي تغوديلنا دلو دحركا كنريو زلنا ناي فيدل تمهرتي مقصاركو شجرات محبراون بوليتيكاون شجرات يفتحي مالتها يكون كودا سوداناويان مالت احنا بشعين شعاتميتن عسران تشعاتن جينا رابعاي كفلي ابكرندي وبسمرا كي تخفتن كله شعاعي كفلي بيت تمرتي رابعاي كفلي ناي حكمنا جراجويت والستيتن يراتو لومي جن ازي لبونان اذا اسفي حكام الحقن سلاذا حاسبه مز كله تمهرتهم هاجروا ما من تاودي قمام هلاهم يرأينا قالي انا يترجم سلاذ نبركون دعي صبو غير سلاذ حاسكوني اسماعيل وين انتاي بالنيرو نحنا توادادرتي ايكونان اكواد ام مالئتينا جن نفسنا ابناي موددار اقميتنا سلازلنا حدا خبت صقماتنا يزبل نيرو جن
ناي موددار منفس دا يهلونا يخون امبر كن فتحو زلنا أمونغونا قريتشت زلو كوينا يرعدنا سلازي اتا قريتشت قرب حيال سلازو كونت اتا موددار أبكال اوان كتكون زلو موددار أبزي بوتا أسل زلا إذا موددار وين حانت كابتي نتي سقامات فتيرا هلنا زلا امبر كفتح زلو قريتشت أمونغو زو كله أكالات قالو أيبلن حد قريتشت زلنا مستي زلو سرعاتيو بب بوتا كاكا بوتانا تبديسنا أنا زقريتشت زي نمفتاح ننقساقس أمونغونا جن لكعيو كمتي تقمت نايم ودار منفس قالو زي نايم ودار منفس كان صباح زقلقل نبر لهم زقلقل أيكون نودي له داويد يغني لي ثانك يو تا زلعلقا يا متحف بزوح قداس نغرات اللواقن حان تقول لك ريزوني تقبر نغر اب حنقولي I think he is a guy that said إرترا كل جزء بخينات ناس تنبر بموتات كات مراحل الناس مورتوكراسي I think تا كل جزء بخينات ناس تنبر زبلا I think ولدسوس مليسوا نيرو اسماعيلون وغنو تنكيفوا نيرو بسنان مسغورا وابتنان سلام نابن فتر له قطنا خنكيد اقداس خوين سمعني قال ايكا سواتنا نابلكا بوم ام بشكات وطينا ناي بحقي اتي هاجرنا نهزبنا نتقم نغراتنا مسراح كناتو تزخاخرني I think تي تتصحفاي he got a series of the same title بزعبا بزعات هاجرات ذات بلا زلغا بزعبا إرتران إثيوبيا نشالو grapes يعني مثلا that's a little addition to your comment قتلو I think عاوت you have a question تاب تشومي مثلا أنا السؤال كله go ahead alright طبو دكتور تشومي أنت تحته في تناي دبلوماسي صراحة بنصرح له جزيش برجن حمودو كه engage يركم مع الله خدوا ساتفكم اللهم دو تبليا قرما كايو إذا ناي برجن حمودو ويكناي نايزية نس ولدو صراح ولا نعنام ولا خمتكال كم يأكل ويكافتنا دبلوماسي عالم مست international community engage نقبرو لزلنا درجات قبل إلنا خمنوت غيرنا إنتاي مالته كن محجي زي سرحلنا زي صالحنا زي قبرنا زي قبر الله دينا نبلنا عجبت إحنا يزلنا درجة جن برجن حمر ويكمن سيرة ترى فمديلو تلاعلو نمثلو نهزبو نهاجرو كم دي زعم مثلو وتسيتات كأ أمسكير له الناس تي proactively نحن تقداي تخيلش نحب رمال لنا كما بنت قلتو برجن حمدو بدالاس تكساس بمتخ خباب زقبروا له جزء بتي يأكلنا أمريكا جرنا درجة حموش تفتح مع كالزلنا نايو خيدنا بتم عبالاتنا ناي ناي يأكل زلوا عبدالاسم صبوا متحب جرنا له درجة شحن كل ميتين زقون سبت عكيبو نيرو مالتي جينا ستيت ديبارتمنت بتزلنا كونتاكت مالتيو ده جيرنا كم دي زعم سلة ايفنت ويكا وعلى نيرو ببزح من اسي تتصاتفوا ببزح دك انستيو تتصاتفوا بزح نايسب كندزي نيرو تهين مهين تبعالنا له اقوم دي نيريلنا نايتي ايفنت حواهو اقدمنا بعلنا كنحبر كيلنا مالته حجي مستي برجن حمدو إذن كوانتم كوينات نحنا عقبنا زفقدو نتحبابرهم نحجزهم علنا حجي حدا خلت سبعين قرب كفر استوصي بلا لكم برنتاي كتب لي خات سمعوا خمزي ودباتكو عسران حموشتن اللي قصرن سلاستا كوين سلاسان حموشتن كوين سقاب حجي انت فرين قليلكا بزح زربا اخا تسمع زيكا تسرعات نزي كونيلو كم زسر حلو يردا كاندي كن حدا خلت على استخا
they fall for this they can كله ملكعيو أنا جيجاي لإيه زعمن مخنياتو إذن ودبات زين بزيحن وحيدا تزفري أو سرع عبي نيسو بزي قدس اتقالسي نعنام أصني حملنايم عقبه ملنايم كاو تبقيسنا خاني تنحنا خنقبروز قبعنا خا غيرنا نقبرنا لنا كاو لنيو خاني برقيدنا حمودو خا إني هلا خا اتقالس خا كم ديلو تمن إسايكا يغطسلو اللو حجي نحنا نبرقيدنا حمودو قرمكم يفت مجمرة جزي كابانا تدلي وحاجز انتايو نحنا بلعلو قينا نحقاتكم زي قبورو زي عمالو خنبلوكم دليت يبلنان كي اتي ناتنا عقم مهور زلو كم تكال كوينا نسرحو زلنا السراحات ولا تي دبلوماسي ركب زلنا نابتناتكم سراح أبربحكم تان خطو علوه كابانا زي حتى تنتايو انتاكم تدولي لنا يوم ناي بانك اكاونت خفوتو لنا ببرقن حمودي لكم امو هزبنا مستسميعت زلو زواتو زلو جنزب سببناتي زواتو زحزون زلو امو زياخد كفتلنا عند تخيلكم عباي فتحي انا تتقاماتنا يلومنا وعلى الحدر زي يقولوا بانك اكاونت خفيتنا له مالتي to make the story short سقاب حجي دارقا 9 قلن زخون $6 ابسرح او علو مولو دارقا 85 $6 زخون كا افت بانك تتحيز له مالو اتجنزب تبانك اكاونت مخفات ويكات جنزب مكاب دالنا تحبابيرنا يا منبر امنتاي معلا يوعلوغو ناتهم نعوم يملكت نخبلكم إليه كان بتوسخي I think تمن إسي يسرح السرح بعل إسرائيل حجين دحر ثوريهم ولا تناي humanitarian زبهال سرح ناي حق سوري حملون تعويتهم ملون يوم حج منجستي إسرائيل دهاي غيرلنا دهاي زقبروا لنا أنت أيو هو كاب سالاسة سقع 4 شح زخون ناي قلبت سرح خسرح زخيل من إسي ويكاسب وحدات سلازلنا سي سبات كتم تقولنا تقولوا دو እንደዚህ ዝኸውን መንእሰይ ዳ ንሕና ካበይ ከነምፃልኩም ኢልና በዛ ለብና anyway መሂን ተባሃይልና ኣመወዳእቱ ግን እንታይ ገርና እቲ በርጌድ ናይ ሓመዱ ሓለፍቲ ዘለዎ ኣብ እስራኤል ምስ መንግስቲ እስራኤል ተራኺቦም መሂን ከም ዝበሃሃሉ ክንገብር ክኢልና ማለት እዩ ሕጂ እቲ ናይ በርጌድ ንሓመዱ እቲ ንሕና ክንሰርሖ ዝግባአና ንተሓባበሮም ኣለና ንሕግዝ ኣለና ንሰርሕ ኣለና ولا حجي زناي مجشتات حاسبنا يا زلنا of course تحطو خمسيو ولا نحنا ولا ياكل ده انه كنبر افتقالسي او سلازلنا مع رسياتل زكايد نبر حواوس نبعلنا واتنا تقالسنا إنا حجس ولا نبعلنا برجن حمديلنا إنا نفسنا نوسدا تقالستينا نقبل الى امو افتناي دبلوماس عالم كنقرب كلنا of course تناي برجن حمدو ارستي العلنا تصرحوا زلو سرح نوبلو إنا and then of course أفتح قوي آتيخاقة برجين حامدو ما بقص إنتاي زقبرو زلو سنين من تايكم زي زقبرو زلو برجين حامدو نبع له ماني زبل بزحاشة من قدي تصبغ مرداتات ويكا description نايت من كسقاس نهيب لنا حرام عاد ذكرني أنت ناي human right organization عبي تكاليو أنت عاودت إلى دولات الله هيب لا أنا سكفتا لأني ذناي برجيدنا حمدو زبهال قليلاتني انتاي تسكفتا قليلة مالت الدبلوماسي صراحة قليو private diplomacy قليو public diplomacy تحجينا عايزة سكفن زلو اتي حزبي يوروب عادي ولا حزبي إسرائيل زريو زلو اب تلفزيون اب نيوز بيبر اب سوشيال ميدياس بتزاواري سي اتي تقالاساي إيرتراوي ويكا برجيدنا حمدوس راي زفرسن زفقين زواقعين كوينو متان كيرئ بحزبي اتخذ قبروا زلكمس كمزي زحاشا كويني يسمعني لا مخرهيبات النمالتي أبا خلقا نتي leadership ويكا نتم لعلوة حالفنا برقيد حمد زخا كمزي يبهالا لهم نخمزي يمزا مسولو تكالات رئيتهم معدهم كنسمعها قبو يو زبل إمنة لنا نتقال سناخا يسالت ألنا مويلنا يتملقت بخمزي أما حلاليفنا يوم نالبات يغرتا أوروبا نويحة بلا ياخون دكتور توشومي جن نتبرقدنا حامدو نسرح كنزلنا نتحبابر كنزلنا نحجز كنزلنا أين تحبرك إليه thank you alright thank you out next تجازب
اوكي ثانك يو داويتو መጀመሪያ ተሳቢሎም አቢልከው ነው ተለከው ድምፅኻ ቅርብ ትሕት ኣሎ ወደይሉ እጃይ الرأي فتل فتن اوكي መጀመሪያ ነዚ ገዛ ከመስግኖ ደሊ